الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز، يەنى ئالدىنقى دەرسىمىزنىڭكى يەنە داۋامى بولىدۇ. ئىسلام دىنىمىزدىكى ئۆتكەزگەن جىنايەتنىڭكى جازاسى. مانا ئالدىنقى دەرسىمىزدە مانا بۇ قانداق جىنايەت ئۆتكەزسە، مانا قانداق جازا بېرىلىدۇ؟ بۇنىڭكى ئۈستىدە توختالغانتۇق. ھازىر ئەمدى ئىسلام دىنىمىزدا ھاراق ئىچىش دېگەن بىر جىنايەتنى بىر كىشى ئۆتكەزگەن بولسا، بۇنىڭغا قارىتا مانا بۇ جازا قانداق جازا بولىدۇ؟ قانداق جازا بېرىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە ھەم شۇنىڭدەك ھاراقنىڭكى مانا ھارام قىلىنىپ، بۇنداق بىر جازا بېرىلىش شەكلىگە مۇنداق ئايلىنىشنىڭكى تەدرىجىي مانا باسقۇچ نېمىلىرى بار. بىز بۇنىڭكى ئۈستىدە، ئاساسەن، مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇ ھاراق ھەممىمىزگە مەلۇم. بۇ ھازىرقى دۇنيانىڭكى ئۆزىدە ھەممە ئادەم بىلىپ كەتكەن، ھاراقنىڭكى نېمە ئىكەنلىكىنى، قايسى نەرسىدىن ئىشلىتىدىغانلىقىنى ۋە ئۇ نەرسىنىڭكى جەزمەن ئۇ ئىنسانلارنىڭكى، يەنى ئىچكەن ئىنساننىڭكى ئەقلى، جىسمانىي، دىنىي، ئەخلاقىي، شۇنىڭدەك ئائىلىسى ۋە ئۇنىڭدىن باشقا جەمئىيەتلەر ۋە دۆلەت بولۇپ قالغان بولسا، مەسىلەن، دۆلەتكىمۇ زەرەر ئىكەنلىكىنى ۋە ئىقتىسادىي تەرەپتىنمۇ زىيان ئىكەنلىكىنى ھەممە ئادەم مانا بىلىدۇ. بىلىپ تۇرۇپ، بۇ ئىنسانلار بۇ جىنايەتتىن ئىبارەت بولغان، بۇ ھاراق ئىچىشتىن ئىبارەت بولغان بۇ ئىچىشنىچۇ قىلىدۇ. چۈنكى بۇنىڭدىمۇ يەنە شەيتان، شەيتان بولغاندىن كېيىن ئىنسانلارنىڭكى يۈزىدە، شەيتان بۇ كىشىلەرنىڭكى ھاراق ئىچىشتىن ئىبارەت بولغان بۇ قەبىھ ئىشنىڭكى ئۆزىنى ناھايىتى چىرايلىق كۆرسىتىپ، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە فەزەييەنە لەھۇم ئەئمالەھۇم. مانا شەيتان بۇلارنىڭكى مۇشۇنداق خاتا، ھارام قىلغان ئىشنىڭكى ئۆزىنى مانا ناھايىتى چىرايلىق كۆرسىتىپ، ۋاي ئوبدان قىلدىڭ، بۇ مەدەنىيەتلىك ئادەملەرنىڭ قىلىدىغان ئىشى، بۇ دېگەن ناھايىتى ئوبدان، ئىلمىيلىك ۋە ئۇنىڭدىن باشقا ھەممە نەرسىنى بىلىدىغان، ئاڭلىق مۇشۇنداق تەرەققىي قىلغان، تەرەققىيپەرۋەر، يېڭىلىقنى قوبۇل قىلىدىغان، ھەممە نەرسىنى ئوبدان بىلىدىغان، ياخشىسىنى ئوبدان قىلىدىغان ئادەمنىڭ ئىشى دەيدىغانلىدەك مۇشۇنداق ئىشلارنىچۇ قىلغۇزىدۇ شەيتان. مانا بولۇۋاتقان ھەممە ئادەم مۇشۇ زادى ھاراقنىڭكى شۇنداق زەرەر ئىكەنلىكىنى بىلىپ تۇرىدۇ. بىلىپ تۇرۇپ بۇ ئىشنى نېمە ئۈچۈن شۇنداق قىلىدۇ؟ چۈنكى مانا ھازىر دېگىنىمىزدەك ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىمدە فەزەييەنە لەھۇم ئەئمالەھۇم. مانا بۇنىڭغا ئاساسەن بۇ ئىشنى مۇشۇ سەۋەبتىنچۇ قىلىدۇ. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، ئەسلىدە بۇ جازا دېگەن نېمە دېگەن گەپ؟ جازا دېگەن گەپنىڭكى ئۆزى بىر ئادەم جىنايەت ئۆتكەزسە، شۇ جىنايەت ئۆتكەزگەن ئادەمگە زەرەر يەتكۈزۈش، ئاغرىق يەتكۈزۈش. مانا شۇ زەرەر ۋە ئاغرىق يەتكۈزۈش ئارقىلىق ئۇ ئۆتكەزگەن قىلىقنىڭكى قانداق خەتەر، قانداق ناھايىتى بەك چوڭ بىر خەتەر، شۇنداق ناھايىتى سەت قىلىق ئىكەنلىكىنى ئۇ ئادەمگە ھېس قىلدۇرۇش ئارقىلىق ئىككىنچى بۇنداق بىر ئىشنىچۇ قىلدۇرماسلىق. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەمنى مۇشۇنداق جازالاش ئارقىلىق قالغان قىلماقچى بولغان يا قىلىمەن دەۋاتقان يا مەخپىي قىلىۋاتقان، داۋاملاشتۇرۇۋاتقان ئىنسانلارغا بۇنىڭغا ئىبرەت قىلدۇرۇش. ئەسلىدە ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭكى مەيلى جىسمانىي، مەيلى روھىي ھېچقانداق بىر تەرەپتىن زەرەر يەتكۈزۈشكە، زىيان يەتكۈزۈشكە ۋە ئۇنى ھەر قانداق قىلىۋاتقان ئىشتىن ئۇنى توسۇپ، ئۇنى خۇنۇكلەشتۈرۈشكىچۇ قەتئىي بولمايدۇ. بۇ توغرىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى لا زەرەرە ۋە لا زىرارە دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بۇنداق قىلىشقا قەتئىي بولمايدۇ. بۇ جازا يۈرگۈزدۇق دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ ئادەمگە زەرەر يەتكۈزدۇق، زىيان يەتكۈزدۇق، ئۇنى ئاغرىتتۇق، ئۇنى ۋايجان دېگۈزدۇق دېگەن گەپ. ئەمدى بۇ ھاراقتىن ئىبارەت بولغان بۇ بىر جىنايەتنى ئۆتكەزگەن ئادەمنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن بۇنداق بىر جىنايەتلەرنى، بۇنداق بىر جازانى قىلىنىدۇ؟ چۈنكى ئاللا تائالا ئىنسانغا بەرگەن ئەڭ چوڭ نېمەتنىڭكى بىرسى، مانا قالغان ھايۋاناتلار ۋە جانلىقلاردىن ئايرىلىپ تۇرىدىغان بىر نەرسە بار. ئۇ قاۋۇ ئەقىل. مانا بۇ ئەقىلدىن ئىبارەت بولغان ئەڭ چوڭ بىر نېمەت. بۇ نېمەتنى، ئەسلى بۇ نېمەت بۇ قالغان ھايۋاناتلار ۋە قالغان جانلىقلاردا يوق. بىردىن-بىردىن پەرق ئېتىپ تۇرىدىغان ۋە ئۇنى ئىنساننى ئىنسان قىلغان، شۇنىڭدەك ئىنساننى ئەڭ ئۇلۇغ، مانا قالغان مەخلۇقاتلارنىڭ ئۈستىدىن ھاكىمىيەت يۈرگۈزۈپ، ئۇنىڭدىن پايدىلىنىدىغان بىردىنبىر نەرسە كىم، نېمە ئۇ؟ ئەقىل. بۇ ئەقىلدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ئاللا تائالا ئىنسانغا بەرگەندىن كېيىن، بۇ ئەسلى ئەقىل دېگەن بىزنىڭكى مانا قالغان ئەزالىرىمىزغا ئوخشاش، بۇ ئەقىلنى ھېچقانداق بىر كۈچنىڭكى ئۇنى قىلىدىغان ئىشىدىن توسۇپ قويۇشقا، ئۇنى مانا خۇنۈكلەشتۈرۈشقا، ئاجىزلاشتۇرۇشقا ياكى ئىشلىمەيدىغان ھالەتكە ئەكىرىپ، پالەچ ھالەتكە ئەكىرىپ قويۇشقا قەتئىيچۇ بولمايدۇ. قانداقكى بىزنىڭكى قولىمىزنى، پۇتىمىزنى، كۆزىمىزنى، قۇلىقىمىزنى ۋە باشقا ئەزالىرىمىزنى بىر ئادەم ئىشلىمەيدىغان، ماڭمايدىغان ياكى كۆرمەيدىغان قىلىپ قويسا، بۇنىڭغا قارىتا ھەممە ئادەم ئاچچىقى كېلىدۇ ھەم ھەر قانداق قانۇندا مانا بۇنىڭدا جازاسىچۇ بار. شۇنىڭدەك مانا ئىسلام دىنىمىزنىڭمۇ بۇنىڭ نېمىسى بولىدۇ؟ جازاسى بولىدۇ. سەن نېمە ئۈچۈن بۇنىڭكى قولىنى سۇندۇردۇڭ، كۆزىنى كۆرمەس قىلىپ قويدۇڭ، قۇلىقىنى ئاڭلىماس قىلىپ قويدۇڭ ۋە ئۇنىڭدىن باشقا پۇتىنى سۇندۇرۇۋەتتىڭ يا قولىنى سۇندۇرۇۋەتتىڭ. نېمە ئۈچۈن جاراھەت قىلدىڭ ساق ئادەمنى دەپ. ئەمدى ئەقىلدىن ئىبارەت بولغان بۇ مەخلۇق، يەنى بۇ نېمەتنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئىنسانغا بەرگەندىن كېيىن، شۇ بەرگەن نېمەتنىڭكى ئۆزىگە شۈكرانە قىلىپ، شۇ نېمەتنى ئىشقا سېلىپ، داۋاملىق بۇنىڭكى يېتەكچىلىكىدە ئۇ ئادەم مانا ياخشى ياماننى، ھالال ھارامنى، دۇرۇس دۇرۇس ئەمەسنى، زىيان پايدىنى ۋە ئۇنىڭدىن باشقا قانداق قىلسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا بەختلىك بولىدۇ، قانداق قىلسا بەختسىز بولىدۇ، قانداق قىلسا ئوبدان بولىدۇ، قانداق قىلسا ياخشى بولىدۇ دېگەن نەرسىنى مانا ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق بۇنىڭدىچۇ ئۇ ئادەم يېتەلەيدۇ. ئەمدى ھاراقتىن ئىبارەت بولغان بىر نەرسە ئەكىلىپ، بىر نەرسە ئىچىش ئارقىلىق، مەست قىلىدىغان نەرسە قىلىش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى ئۆزىنى مانا ئەقىلنى ئىشلەتمەيدىغان ھالەتكە ئەكىلىپ، بۇ ئادەمنى ئىنسانلىق مانا دەرىجىسىنى چۈشۈرۈپ، مانا ھايۋاندىن ئۆتە بىر ھالەتكە ئەكىپ قويۇشنىڭكى ئۆزى، مانا بۇ بىر چوڭ بىر نېمە بولغان بولىدۇ؟ جىنايەت. ھەم ئاللا تائالانىڭكى بۇ ئىنسانغا بەرگەن بۇ نېمىتىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم تۇزكورلۇق قىلغان بولىدۇ. ھەم ئۇنى ئۈچۈن ئېتىراپ قىلمىغان بولىدۇ. مانا بۇ سەۋەبتىن مانا ئىسلام دىنىمىز ھاراق ئىچىپ ئۆزىنىڭكى ئەقىل ھوشىنى يوقاتقان، ئىشلىمەيدىغان ھالەتكە ئەكىپ قويغان ئىشنىڭكى ئۆزىنى، بۇنىڭكى جازاسى نېمە بولىدۇ؟ بۇنىڭغا جەزمەن جازا بېرىش كېرەك. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇنداق قىلمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ ھاراق ئىچكەن ئادەم؟ ھەممىمىز بىلىمىز. ھەممىمىز بىلگەندىن كېيىن بۇ ھاراق ئىچكەن ئادەمنىڭكى ئۆزى مانا ھەممە ئىشنى قىلىدۇ. مانا ئادەمدەك، ئەڭ ئاددىيسى ئادەمدەك گەپ قىلمايدۇ. ئاغزىغا ئىگە بولالمايدۇ. ماڭغان قەدىمىگە، پۇتىغا ئىگە بولالمايدۇ. ھەرىكەت قىلىۋاتقان قولىغىمۇ ھەرىكەت ئىگە بولالمايدۇ. يەنى ئۇنى قوماندانلىق قىلىپ، ئۆزىدىكى ھاراق ئىچمىگەن ھالەتتىكى شەكىل بويىچە، يەنى لىللا بويىچە راۋۇرۇس ئۇنداق باشقۇرۇپ كېتەلمەيدۇ. ھاراق ئىچكەندىن كېيىن ھېلى قولى ئايزىگە، ھېلى پۇتى مايزىگە، ھېلى گەپ ئايزىگە، ھېلى مايزىگە كىرىپ، ھەم كۆزى كۆرمەيدىغان، ھەم قۇلىقى ئاڭلىمايدىغان، ھەم پۇتى بىلەن مۇشۇ قولدىن ئىبارەت بولغان نەرسىدىكى ئۆزى مانا پۈتۈن قوماندانلىقىدىن، ھەرىكىتىدىن، مانا بۇنىڭدىن چىقىپ، مانا ئۆزىنى ئۇنىمايدىغان مۇشۇنداق بىر ھالەتكە كېلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە قانداق ئىش كېلىپ چىقىدۇ؟ بۇ يەردە تۈپتىن چوڭ خاتالىق ئىشلارچۇ كېلىپ چىقىدۇ. ھەم ئىنساننىڭكى بۇ ئاللا تائالا بەرگەن بۇ نېمەتنى ھېچ بولمىدى دېگەندە بىر 2 سائەت ياكى بىرەر كۈن، بىر 2 كۈن ئىشلىمەيدىغان مۇشۇنداق بىر ھالەتكە ئەكىپ قويۇشنىڭكى ئۆزى چوڭ بىر نېمىلىك ئۇ، ئەخمەقلىق. ھەم قانداق دېسە، بىر ئادەمنىڭكى كۆزى كۆرۈپ تۇرۇپ بىر نەرسىنى كۆزگە بىز پەردە قىلىپ ئۇنى مەسىلەن يېيىپ، مانا توسۇپ قويسا، قانداقكى بىر ئادەمنىڭ قۇلىقى ئاڭلاپ تۇرۇپ، ئۇنى بىر نەرسە تىقىپ ئاڭلاپ، تىقىپ ئاڭلىماس قىلىپ قويسا قانداق بولىدۇ؟ ھەممە ئادەم بۇنىڭ كۈلىدۇ، بۇ ئەخمەقكەن، بۇ ساراڭكەن دەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللا تائالا ئىنسانغا بەرگەن ئەڭ چوڭ نېمەتنىڭكى بىرى ئەقىل بولغاندىن كېيىن، مانا ئەقىل ئارقىلىق ئىسلام دىنىمىزنىڭكى پۈتۈن ئەھكاملىرىنىڭكى ھەممىسى ئەقىلگە تايىنىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئەقلى بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامى يوق، ئۇ ئادەمگە كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا ساراڭ، مەتۇ كىشىلەرنىڭكى ئۆزى ناماز ئوقۇسۇن يا ئوقۇمىسۇن، ئۇ سورالمايدۇ. ھەم ئۇ خاتا ئىش قىلغان بولسا، ئۇ ھەم نېمە قىلىنمايدۇ، ئۇ جازاغا تارتىلمايدۇ. شۇنىڭدەك كىچىك بالىلار، بالاغەتكە يەتمىگەن كىچىك بالىلارنىڭ ئۆزىمۇ ئىسلام دىنىمىزدا ھەرگىز سورالمايدۇ ۋە ئۇنىڭدىن مەسئۇلچۇ بولمايدۇ. چۈنكى ئۇنىڭدا نېمە يوق؟ يېتىلگەن ئەقىل يوق. ئەمما ئەقىل بولسىمۇ، رەسمىي ئۇ ئادەمنىڭ ئۆزى بالاغەتكە يەتتى دېمەك، يەنى ئۇ ئادەمنىڭكى ئەقىلنىڭكى ئىشلىشىنىڭكى ئۆزى مانا رەسمىي ئۆز جايىغا چۈشتى دېگەن گەپ. ئۇنىڭكى ئالدىدا ئۇ بالىلارنىڭ ئۆزى چۈشمىگەندىكىن، شۇڭا ئۇ كىچىك بالىلارنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان بۇ ئەھكامنى ئىجرا قىلىش ئۇ يەردە مۇكەللەپ بولمىغاندىكىن ئۇ مەسئۇل ئەمەس. ئەمما بۇنىڭغا قارىتا ئەمدى قانداق قىلسا مەيلى دېمەيمىز. ئۇ بالىنىڭ ئۆزى كىچىك بالاغەت يەتمىگەن بولسىمۇ، ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامىنى مانا قىلدۇرۇپ ئادەتلەندۈرىمىز. بۇ توغرۇلۇق ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بولۇپ نامازنىڭكى ئۈستىدە دېگەن ھەم ھەدىسى بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئەقىل ئەڭ مۇھىم نەرسە. ئىسلام دىنىمىزدا مۇقەددەس نەرسە دەپ بەكىتىلگەن نەرسە بەش. بىرسى ئەقىل، يەنە بىرسى دىن، يەنە بىرسى ئابرۇي، يەنە بىرسى تۆتىنچىسى مانا مال. مانا مال. مانا مالدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىچۇ بۇ. مانا ئابرۇي، مال، ئۇ ئادەمنىڭكى جېنى، مانا مۇشۇ بەش نەرسە ئەڭ مۇقەددەس. مانا بۇ نەرسە ئىسلام دىنىمىزگە مانا جازالىغان مۇشۇ جازانىڭكى ئاساسى قانداقكى مۇشۇ بەش نەرسىنىڭكى بىرسىگە قانداقكى تاجاۋۇز قىلىنىپ ياكى ئۆزىنىڭكى ئاش قىلغان ھەرىكىتى توختىتىپ قويغان بىر ئىش بولغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ توغرىدا جىنايەت ئۆتكەزدى دەپ بەكىتىپ، بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز بەكەتكەن خىلمۇ خىل، ھەر خىل جازا بار. شۇنى ئىجرا قىلىنىدۇ. مەسىلەن، ئەقىل بەك مۇھىم. بۇنى ئىشلەتمەيدىغان ھالەتكە ئەكەلسەڭ دەررۇ ئۇرۇلىدۇ. ئابرۇي بەك مۇھىم. بىر ئادەمنىڭكى ئابرۇيى جان بىلەن ئوخشاش. ئەگەر ئابرۇيىنى تۆكىدىغان بىر ئىش كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغىمۇ دەررۇ جازا بار. شۇنىڭدەك ئادەم ئۆلتۈرسە جان ھەم مۇھىم. ئەگەر ئۇنى ئۆلتۈرگەن بولسا، ئۇنى قىساس يۈزىدىن ئۆلتۈرۈلىدۇ. دىن بەك مۇھىم. دىننى بىر ئادەم رەسمىي ئىسلام دىنىنى كىرىپ، بىلىپ، چۈشىنىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆز ئىختىيارى بىلەن ئوقۇپ تۇرۇپ يېنىپ كەتسە، مانا ئۇ يېنىپ كەتسە قانداق بولىدىغانلىقىنى ئوقۇپ تۇرۇپ يېنىپ، ئاشۇنداق قىلىپ مانا مەھكىمە تەرىپىدىن ئىسپاتلانغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ مۇرتەت دەپ ھېسابلىنىپ، بۇ مۇقەددەس بىر نەرسە بولغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا نېمە قىلىنىدۇ؟ ئۇنىڭغا قارىتا جازاسى بېرىلىدۇ. شۇنىڭدەك بىر ئادەمنىڭكى مانا ئىشلەپ، تىجارەت قىلىپ، مۇشۇنداق جاپا مۇشەققەتتە تاپقان مال-مۈلۈكنىڭكى ئۆزى مۇقەددەس. مانا قانداق بىر ئادەم شۇ مال-مۈلۈكنىڭكى ئۆزىگە يولسىز ھالەتتە، قانۇنسىز ھالەتتە ئۇنىڭغا ئىگە بولىمەن دەپ ئۇنى ئېلىۋالىدىكەن، مانا ئىسلام دىنى بۇنىڭغا شۇ چۈشكەن، شۇ ئۇسۇلغا ئاساسەن، شەرتكە ئاساسەن چۈشۈپ قالغان بولسا، ئوغرىلىق ئىشى دېگەن بەكىتىلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ قولىچۇ كېسىلىدۇ. بۇ بەش نەرسىدىن ئاساس مۇرەككەپ بولغاندىن كېيىن، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق بىر قانچە دەپ، مانا مۇشۇ بەش نەرسە ئاساس مانا مەركەز قىلىدۇ. شۇنىڭكى ھەر خىل تارماقلىرى بار. بۇنىڭغا قارىتا يا ئۇ بۇ قالغان بولسا، بۇنىڭغا قارىتا يەنە ئۇنىڭكى جىنايەتى بەكىتىلگەن بولسا، ئۇنىڭغا قارىتا ئىسلام دۆلىتىنىڭكى مانا قانۇن چىقىرىش ئورگىنى بولىدۇ. شۇ قانۇن چىقىرىش ئورگىنىنىڭكى ئۆزى ئەھلى ھەل ۋەل ئەقدتىن ئىبارەت بولغان بۇ ئورگان مانا قۇرئان ھەدىسنى ئاساس قىلىپ ئىجما بىر شەكىلدە بۇ قانۇن چىقىرىدۇ. يا تۈرمىگە سولايدۇ، مانا ئۇ چاغ مەنپىي نەپا، يەنى قۇرئاندا كەرىمدە بولغاندىن كېيىن، ياكى مەلۇم دەرىجىدە جەرىمانە قويىدۇ ۋە ھاكازا نەرسىنى شۇ ئەمەلىي ئەھۋالغا قاراپ، شۇ ئۆزلۈك دۆلىتى ۋە خەلقنىڭ ئەھۋالىغا قاراپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جازانى شۇ بەكىتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ جىنايەتنىڭكى ئاساسى مانا مۇشۇ بەش نەرسىگە توسالغۇ قىلىش ۋە ئۇنىڭغا زەرەر يەتكۈزۈش، زەربە بېرىش. مانا مۇشۇ نەرسىدە قانداق بىر نەرسە مانا سادىر بولۇپ قالىدىكەن، ئۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىزنىڭكى بەكىتكەن جازاسىچۇ بار. بۇ جازانىچۇ ئىجرا قىلىشچۇ كېرەك. بۇ جازانى ئىجرا قىلىدىغان ئورگان بىردىنبىر، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، دۆلەت قىلىدۇ. شەخسىيچۇ قىلمايدۇ. ئەمدى ئىسلامىي دۆلىتىمىز يوق. مانا ئۆتكەنگە قېتىم دېدۇق. ئەمدى بۇنى ئۇقۇپ قويۇشىمىزغا چوڭچۇ بىر پايدىسى بار. خوش، ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى شۇ جىنايەتنىڭكى ئەڭ خەتىرى بولغان بىرسى قاۋۇ ھاراق. مانا ھاراقنىڭ ئۈستىدە توختىلىمىز ھازىر. ھاراق ئىچكەن بولسا، بۇ ھاراق قانداق بولۇپ ھارام بولدى؟ مانا ھاراق دېگەن قانداق نەرسە؟ ئۇ مەست قىلىدىغان نەرسە، ئۇ مەست قىلىدىغان نەرسە قانچە خىل بولىدۇ؟ ئۇنىڭكى جازاسى قانداق بولىدۇ ھاراق ئىچكەننىڭ دېگەنلىكنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، مانا ئىسلام دىنىمىز ھاراقنى ئۈزۈل-كېسىل نېمە قىلدى؟ مانا ھارام قىلدى. مانا ئايەتتە دېگىنىمىزدەك، مانا ھاراقنى ئۆزى، ئىنسانلار ئۆزىنىڭكى زەرەر ئىكەنلىكىنى ئۆزى بىلىپ تۇرۇپ، مۇشۇنداق زىيان ئىكەنلىكىنى، مەيلى ئەخلاق بولسۇن، نېمە بولسۇن، ھەممە ئادەم زادى بىلىدۇ. بۇنىڭغا قارىتا، مانا دۆلەت بولسۇن، ھازىرقى باشقا دۆلەت ۋە ھاكازا دۆلەتلەر بولسۇن، زادى مۇشۇ ھاراق ئىچىشتىن ئىبارەت بولغان نەرسىنى تۈگىتىشكە ھەر نەرسە ئۈچۈن ئىقتىساد سەرپ قىلىۋاتىدۇ. ھەر خىل ئاماللارنى قىلىۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا مانا غەلىبىچۇ قىلالمايۋاتىدۇ. ئەمدى بۇ ھاراق، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن، يا ھىجرەتنىڭكى 4، يا 5، يا 6-يىلى رەسمىي ھارام قىلىنغان. بۇ ھاراقنىڭكى ھارام قىلىشى تەدرىجىي ھالەتتىچۇ بولغان، بىر ئۈلگىچە باشقا جىنايەتكە ئوخشاش ئۇنداقچۇ بولمىغان. چۈنكى ھاراق دېگەن نەرسىنىڭكى ئۆزى مانا بۇ ئادەتتىكى سۇدەك ئىچىدىغان بىر ئادەتتىكى نەرسىدەك ئايلىنىپ كەتكەن. مانا ھازىرقى بەزى يەرلەرنىڭكىدەك بۇ سۇ بىلەن نېمە پەرقى؟ ئىچىمىز، ئىچكەندىن كېيىن ئازراقلا بىزدىكى مۇشۇ كۆڭلىمىزنى، يەنى مۇشۇدىكى بىزدىكى روھىي ھالىتىمىزنى بىر قەدەر، يەنى راھەت، مۇشۇنداق قىلىدۇ، دۇنيادا بىغەم، مۇشۇنداق قىلىدۇ، مۇشۇنداق ھۆركىرەپ قىلىمىز. شۇنىڭ بىلەن بىر راھەتلىنىمىز دەيدىغان ئىش ئومۇميۈزلۈك ئەۋج ئېلىپ، ھەتتاكى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئەمدى ھازىرمۇ بار، ھەتتاكى كىرسە چىقسا ئاش ئېشىكنىڭكى ئالدىغا شۇ تۈڭ-تۈڭى بىلەن قۇپ قويىدىغان مۇشۇ ھالەتتە مانا ھاراق شۇ ھالەتتە شەكىللەنگەن. بولۇپمۇ ئەرەب يېرىم ئارىلىدا. مانا ھازىرمۇ يەنە بەزى يەردە مېڭە شۇنداق، يەنى سوغۇق يەرنىڭكى ئۆزىدىمۇ ئۆزىنىڭكى سوغۇق ئۆتۈپ كېتىش بەدەنگە ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلەشنى ئوبدان قىلىش ئۈچۈن ھېرىپ قالغانلىقىنى بىلمىگەندىكىن، ئەقىل ئىشلىمىگەندىن كېيىن، مانا ھاراقنى ئىچىش ئارقىلىق توڭلامدۇ، توڭلىمامدۇ، ھېرىپ قالامدۇ، قالمامدۇ، ناھايىتى ئېغىر ئىشنى مانا مۇشۇ ھاراقكەشكە قىلدۇرىدىغان گەپ. شۇنىڭدەك ئەرەب يېرىم ئارىلىنىڭكى شۇ ۋاقىتتىكى، يەنى ئەرەب يېرىنىڭكى مۇھىت ئەھۋالىغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ناھايىتى ئىسسىق. ئىسسىق بولغاندا داۋاملىق سۇ ئىچىپ تۇرمىسا بولمايدۇ، قىزىپ تۇرىدۇ. بۇ قىزىش، بۇ نەرسىنىڭكى ئۆزىنى يوقىتىش ئۈچۈن ئەقىلنى، بۇنى بىردىنبىر بىلىدىغان نەرسە نېمە؟ ئادەمنىڭكى ئەقلى بىلىدۇ. ئەقىل ئارقىلىق بۇنى سەزگۈر نېمىگە، ئەزاغا بۇنى قوماندانلىق قىلىدۇ، بىلدۈرىدۇ. ئاندىن كېيىن ۋاي ئۇسساپ كەتتى، ۋاي قىزىپ كەتتى دەيدىغان گەپ. بۇ ئەقىلدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزىنى پالاش ھالەتكە كەلگەندىن كېيىن ئۇنى بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئىسسىمدۇ ھاۋا، ئانداق بولۇپ كېتەم، ھېچقانداق نېمىچۇ خەۋەر يوق. ئۇنى بىلمەيدىغان گەپ. بۇنىڭ بىلەن ئىنسانلار ئاندىن كېيىن ھاراقنى ئىچىپ، تېخىمۇ ئاش ھالەتتىچۇ بولۇپ كەتكەن. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھاراقنىڭكى ئۆزىنى سۇغا ئوخشاش، سۇغا ئوخشايدىغان مۇشۇنداق بىر ئادەتتىكى بىر نەرسىچۇ، نەرسىتى دەيدىغان مۇشۇنداق ئومۇمىي ئەھۋالچۇ بولۇپ كەتكەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەككىدىكى زادى ئىچىدۇ، مەدىنەمدىمۇ ئومۇميۈزلۈك مانا ھاراقنىڭكى ئىچىش ئەھۋالى شۇ چاغدىچۇ ئومۇملاشقان. يەنى بارتى، ھاراقنى ئىچىدى. ئەمدى ھاراقنى ئىچكەندىن كېيىن مۇشۇنداق ھەر خىل ئەھۋاللار يۈز بەردى. يۈز بەرگەندىن كېيىن ھەقىقىي تەقۋا تەبىئىتى ساغلام مۇشۇ ئىنسانلار، مۇسۇلمانلارنىڭ ئۆزى بۇنىڭدىن ناھايىتى بەك، مانا ناھايىتى بەك بۇنىڭدىن سىقىلدى. سىقىلغاندىن كېيىن بۇنىڭكى زادى مۇشۇ توغرۇلۇق، مۇشۇ دىنىمىز، يەنى ۋەھىي ئاللا تائالا تەرەپتىن بىر نەرسە چۈشسە بولاتتى دەيتتى. بۇنى ياخشى كۆرمەيتتى. مانا مۇشۇنداق بولاتتى. ئەمدى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىلەر، شۇ چاغدىكى ئىنسانلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا بۇ ھاراق توغرۇلۇق بىر قانچە قېتىم شۇ سورىغان. بۇ، يا رەسۇلاللا، بۇ قانداق گەپ؟ مۇشۇنىڭغا توغرۇلۇق بىر كەسكىن بىر نەرسە دېسە بولاتتى، ۋەھىي چۈشسە بولاتتى دېگەنلىدەك مۇشۇنداق مەزمۇندا گەپچۇ بولغان. شۇ توغرىدا بىرىنچى قېتىم چۈشكەن ئايەتنىڭكى ئۆزىدە، يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما دېگەن مۇشۇ سۈرە بەقەرىنىڭكى 219-ئايىتىنىڭكى ئۆزىدە مانا بۇ ئايەتچۇ چۈشكەن. مانا، ئى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بۇلار سىلىدىن ھاراق ۋە قىماردىنچۇ سورايدۇ. مانا جەمئىيەتنىڭكى بۇزۇلۇشىدىكى ئاساس ئامىلنىڭكى ئىپادىسى، بىر جەمئىيەتتە ھاراق ئىچىشنىڭ ئومۇملىشىپ كېتىش، يەنە بىرسى قىمار. مانا ئىجتىمائىي جەمئىيەتتىكى ئىقتىسادىي تەرەپتىن، ئىشلەپچىقىرىش تەرەپتە بۇ قىمار ئويناش ئارقىلىق، مانا تىجارەت قىلمىسىمۇ يا ئىشلىمىسىمۇ پۇل تېپىش. يەنە بىرسى ئەقىلدىن ئىبارەت بولغان، مانا ئادەمدە قالغان نەرسە بولغان ئەقىلنى يوق قىلىش. بۇنىڭ بىلەن ئاندىنكى جەمئىيەت ئومۇميۈزلۈك پالەچ ھالەتكە چۈشۈپ، بۇ چاغنىڭ ئۆزىدە جەمئىيەتنىڭكى ئۆزى مانا بۇزۇلغان ھالەتتە بولىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە قىمارۋازلىق ۋە ئۇنىڭدىن باشقا ھاراق ئىچىشتىن ئىبارەت بولغان نەرسە ئومۇملىشىپ، ھەممە تەرەپتە شۇنداق ئىدى. يەنى ئىسلام دىن كېلىشتىن بۇرۇن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىكى ئارىلىقى 500 يىل ئەتراپىدا بولغان. 500 يىل ئەتراپىدا بولغاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئاللا تائالا مانا 30 نەچچە يېشىدا ئاسمانغىچە ئېلىپ چىقىپ كەتكەن. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ روم ئىمپېراتورلۇقىنىڭكى ئۆزى بۇنى مەن تۇتۇپ، مانا يەھۇدىيلارنىڭكى چېقىشى ۋە ئۇ يەھۇدىيلارنىڭكى روم ھاكىمىگە ئۇ يەرگە چېقىشى بىلەن ۋە ئەرز شىكايەت قىلىشى بىلەن ئۇ يەرنى تۇتۇپ سولايدىغانغا، ئۆلتۈرىدىغانغىچە قىلغان. شۇنىڭدىكى ئىسا ئەلەيھىسسالامنى ئاللا تائالا مەن ئۆلتۈرىمىز دەپ تۇتۇپ، ھەممىنى قامال قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ئورنىغا باشقا چېقىپ قويغان بىر يەھۇدىينىڭكى سۈرىتىنى ئەكىپ قويۇپ، شۇنىڭ بىلەن ئۇنى ئۇنتۇتتۇق دەپ، ئۇنى داغ ئېسىپ، مۇشۇنداق قىلغان ئاللا ئۆزىنىڭكى مانا ھېكمىتى ۋە قۇدرىتى بىلەن ئاسمانغىچە ئېلىپ چىقىپ كەتكەن. ئېلىپ چىقىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشكەن بۇ ئىنجىلنىڭكى ئۆزى ئۇ چاغدا يوقاپ كەتكەن. ئەسلى ئىنجىلچۇ قالمىغان. مانا يېزىلغان ھازىرقى قولىمىزدىكى ئىنجىلنىڭكى ئۆزى، مانا خىرىستىيانلارنىڭ قولىدا بار ئىنجىل. بەزەنلىرى ئىسا ئەلەيھىسسالام ئاسمانغا كۆتۈرۈلۈپ كەتكەندىن كېيىن 35 يىلدىن كېيىن، يەنە بەزەنلىرى 55 يىلدىن كېيىن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يا ھاۋارىي دېگەن ئادەملىرى ياكى ئۇنىڭغا ئاتىلغان، ئۇقۇلۇنمايدىغان بىر ئادەملەر مانا مۇشۇ ئىنجىل دەپ شۇنداق ئىنجىللارنى يېزىپ چىققان. ھەتتا بۇ ئىنجىلنىڭكى سانى 100دىن ئېشىپ كەتكەن. ئەمدى دېمەك، بۇ گەپنى قىلىشىمىزدا، يەنى ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالامغا چۈشكەن تەۋھىد دىننىڭ ئۆزى ئاساسى خالىس تەۋھىدتى. بۇنىڭدىمۇ ھاراقچۇ ھارامتى. مۇشۇنداق بولغاندىن كېيىن بۇ ھاراق ئۆزى كېلىۋەرگەندىن 400-500 يىلنىڭ ئىچىدە، مانا بۇ دۇنيادا ۋە باشقا يەرنىڭكى ئۆزى دېگىلى بولمايدۇ. ھەممە يەردە قاپقاراڭغۇ، ھالال قاۋۇ، ھارام قاۋۇ، دۇرۇس قاۋۇ، دۇرۇس ئەمەس قاۋۇ، قايسى پايدىلىق، قايسى زىيان بىلمەيتتى. بىلمىگەندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەرەب يېرىم ئارىلىمۇ شۇنداق بىر ھالەتتە ئىدى. ھالەت بولغاندىن كېيىن، مانا شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىسلام دىن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا شۇ ئاللا تائالا ئەۋەتتى بۇ زات ئارقىلىق. بۇ چاغنىڭ ئۆزىدە ئىسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدە 10 نەچچە يىل، 13 يىل تۇردى، ئۇنىڭدىن كېيىن مەدىنىگە كەلدى. مەدىنىنىڭ ئەھۋالىمۇ شۇ، بۇنىڭدىن ھېچقانداق ۋاقىتتا ئىستىسنا ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئىشلار قالايمىقان بولۇۋەردى، قىمار ئوينىدى، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلغاندىن كېيىن بۇ مۇسۇلمانلار بۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدى. سورىغان ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا دېدى بىرىنچى قېتىمدا، قۇل فىھىما ئىسمۇن كەبىرۇن ۋە مەنافىئۇ لىنناس. دېسە مۇھەممەد ئەلەيھىسسالام، بۇ ھاراق بىلەن بۇ قىمارنىڭكى ئۆزىدە مانا بۈيۈك بىر گۇناھ، چوڭ بىر گۇناھ ئىشلار بار. گۇناھ بۇ، چوڭ گۇناھ. لېكىن ئادەملەرگىمۇ نېمە بار؟ مەلۇم دەرىجىدە پايدىلىق ئىشلارچۇ بار. ئۇ پايدىلىق ئىش قاۋۇ؟ گۇناھ ھەممىسى خاتا. مانا مەسىيەت ئىكەنلىكى ھەممىسى مانا ناھايىتى چوڭ. ئەمما پايدىسى بار ئاز. ئۇ قاۋۇ؟ مەسىلەن، تىجارەت قىلىدۇ، ھاراقنى ئېلىپ ساتىدۇ، مەسىلەن، تىجارەت قىلىمەن دېگەنلىكى ئۇ. مەسىلەن، قىمار ئوينىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇتقان ئادەمگە مەلۇم دەرىجىدە مانا پايدا ئېلىپ قالىدۇ. بۇ بىر پايدا، يەنى ئۇلىنىڭكى نەزىرى بويىچە. لېكىن بۇ ھاراق بىلەن بۇ قىمارنىڭكى مانا گۇناھ ئىكەنلىكى، مەسىيىتى، بۇ نېمە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەنپەئەتكە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بەك چوڭ دېدى. پەقەت مۇشۇ ئايەتتە چۈشۈپ شۇنىڭ بىلەن نېمە قىلىپ قويدى ئۇ ئايەت؟ توختىتىپ قويدى. بىرىنچى قېتىم چۈشكەن ئايەت شۇ. ھە، ئۇنداق بولغان بولسا، بۇنىڭكى مەنپەئەتى، نېمە ئىش قىلسا بۇنى ئىچىپ، نېمە ئىش قىلسا بۇ ھاراق سېتىپ دېگەن پايدا ئالىمەن، بىز ئۈچۈن مانداق، ئانداق دېگەندىن كېيىن، ئاللا تائالا دېدىكى، بۇنىڭكى مەنپەئەتىدىن زىيىنى سەل جىقراق دەپ قويدى. يەنى تەدرىجىي ھالەتتە، ھە، بۇ زىيان جىقكەن دەپ خەق ئويلايدۇ-دە، ئەمدى ئويلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، ھە، بۇ مەنپەئەتىدىن زىيىنى جىقكەن دېگەن بىر ئاڭ. ئانداق زىيان نەرسىنىڭكى ئۆزىگە بىر ھەقىقىي مۇئمىن، مانا تەبىئىتى ساغلام بولغان بىر ئادەم قىلمايدۇ دەيدىغان بىر چۈشەنچىگە ئىگە بولىدۇ. ئەسلى شۇ دۇنيانىڭ ئىچىدە. شۇنىڭ بىلەن بۇ جەمئىيەت ئاندىن كېيىن بۇ ئىش مۇشۇنداقچۇ ماڭدى. مېڭىۋەرگەندىن كېيىن بۇنىڭ بىلەن مەنپەئەتى ئازكەن، ئۇنىڭكى زىيىنى ناھايىتى نېمىكەن، جىقكەن دېگەن گەپ بۇ يەردىچۇ بارلىققا كەلدى. بۇ ئايەت چۈشتى. چۈشكەندىن كېيىن مۇشۇنداق مېڭىۋەردى. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن قانداق بىر ئىش يۈز بەردى؟ شۇنىڭ بىلەن بىر ساھابە ھاراق ئىچىپ ناماز ئوقۇدى. ناماز ئوقۇغان ۋاقتىدىكى ئۆزىدە، ناماز ئوقۇش جەريانىدا سۈرە پاتىھەدىن كېيىن قۇل يا ئەييۇھەل كافىرۇننى ئوقۇپ، قۇل يا ئەييۇھەل كافىرۇن لا ئەبۇدۇ ما تەبۇدۇن دەيدىغاننىڭكى ئورنىغا قۇل يا ئەييۇھەل كافىرۇن ئەبۇدۇ ما تەبۇدۇن. يەنى سىلى ئىبادەت قىلىدىغان نەرسىگە مەنمۇ ئىبادەت قىلىمەن دېگەن لانى تاشلىۋېتىپلا شۇنى ئوقۇپ سالدى. ئوقۇپ سالغاندىن كېيىن شۇنىڭ بۇ نېمە بولۇپ كەتتى؟ چۈنكى مەزمۇن خاتا. يەنى مەن بۇ بۇتقا ئىبادەت قىلىمەن دېگەن گەپ. شۇنداق دېسە مۇھەممەد ئەلەيھىسسالام، مەسىلەن، بۇتقا ئىبادەت قىلسام، مەنمۇ قىلىمەن دېگەن مەزمۇندىكى ئايەت بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، قالغان ئەتراپىدىكى مۇشرىك، ۋاي، مۇشۇنداق ئايەتكە مېنى قىلىمەن دەپتۇ ئەمەسمۇ دەپ، مۇشۇنداق بولغان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قانداق ئايەت چۈشتى؟ تۆۋەنكى ئايەت چۈشتىكى، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەقرەبۇس سالاتە ۋە ئەنتۇم سۇكارا ھەتتا تەئلەمۇ ما تەقۇلۇن. ئەي مۇئمىنلار، سىلەر مەستلىك ھالەتتە نامازغا يېقىنلاشماڭلار. يەنى مەست بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ھاراق ئىچىپ مەست بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە سىلەر ناماز ئوقۇش دېگەن نەرسىگىچە يېقىن كەلمەڭلار. ھەتتا تەئلەمۇ ما تەقۇلۇن. سىلەر ئاش دېگەن نەرسىڭنى بىلگەن قەدەر، قاچانكى ئاغزىدىن چىققان نەرسە بىلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ناماز ئوقۇڭلار، بولمىسا ناماز ئوقۇماڭلار دېدى. مانا ناماز ئىسلام دىنىدىكى مانا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللادىن كېيىن قالسا ئەڭ چوڭ بىر رۇكۇن. بۇ بىر مۇئمىننىڭكى، بىر مۇسۇلماننىڭكى غەيرىي مۇسلىم كاپىرنىڭ ئوتتۇرىسىدا پەرق ئېتىدىغان بىر ئىبادەت. ئانداق بولغاندىكىن، ئاللا تائالا بىر مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئۆزىدىن ناماز ئوقۇماڭلار دەپ بۇ يەر توسۇۋاتقاندىكىن، ھە، بۇ ھاراقنىڭكى ئۆزى بەك خەتەركەن. بۇنى يېقىنلاشساق قەتئىيچۇ بولمايدىكەن. ھەتتا بىر ۋەقەنىڭكى ئۆزى، مانا شۇ ساھابىنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق دەپ قېپتۇ ئەمەسمۇ؟ دەيدىغان يەنە بىر قەدەر، يەنى ھاراقنىڭكى زادى زەرەر ئىكەنلىكىنى يەنە بىر قەدەر بۇ يەردە نېمە قىلىنىدۇ؟ بۇ يەردە ئىسپاتلىنىدۇ. ئىسپاتلانغاندىن كېيىن شۇنىڭ بىلەن يەنە بىر مەزگىل يەنە تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە ئۇنىڭدىن باشقا بىر ساھابىلەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، يەنى ئۆمەر رەزىياللاھۇ، يا ئاللا، يا رەسۇلاللا، مۇشۇ ھاراق توغرۇلۇق ئاللا تائالا تەرىپىدىن كەسكىن بىر ئايەت چۈشسىچۇ بولىتى دەپ مۇشۇ گەپنى شۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۈچىنچى قېتىمدا دېسە، يەنى ئۈچىنچى قېتىمدا، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىننەمەل خەمرۇ ۋەل مەيسىرۇ ۋەل ئەنسابۇ ۋەل ئەزلامۇ رىجسۇم مىن ئەمەلىش شەيتانى فەجتەنىبۇھۇ لەئەللەكۇم تۇفلىھۇن. ئىننەما يۇرىدۇش شەيتانۇ ئەن يۇقىئە بەينەكۇمۇل ئەداۋەتە ۋەل بەغدائە فىل خەمرى ۋەل مەيسىر ۋە يەسۇددەكۇم ئەن زىكرىللاھ ۋە ئەنىس سالاھ فەھەل ئەنتۇم مۇنتەھۇن. دېگەن، مانا بۇ سۈرە مائىدىدىكى 91-ئايەتچۇ چۈشىدۇ. چۈشۈپ، ئاللا تائالا بۇ ئايەتتە دەيدۇ، ئۈچىنچى قېتىم چۈشكەن ئايەتنىڭكى ئۆزىدە، ھەي مۇئمىنلار، جەزمەن پەقەتلا ھاراق، قىمار ۋە تىكلەنگەن بۇت ۋە ئۇنىڭدىن باشقا پال سالىمەن دەيدىغان مۇشۇ ياغاچ، مانا ئۆزى شەيتاننىڭكى، مانا ئىشىدىن بولغان پاسكىنا قىلىقتۇر، دېدى. ئانداق بولغاندىكىن، ھەي مۇسۇلمانلار، سىلەر بۇ ئىشتىن نېمە قىلىڭلار؟ ساقلىنىڭلار. لەئەللەكۇم تۇفلىھۇن. مانا مۇشۇنداق بۇنى ساقلىنىپ قىلمىساڭلار، سىلەر جەزمەن نىجاتلىقچۇ تاپىسىلەر. نىجاتلىق تېپىپ، دۇنيا ۋە ئاخىرەتتە بەخت-سائادەت تۇرمۇشقىچۇ ئېرىشىسىلەر، دېدى. دەپ يەنە ئاللا تائالا دېدىكى، بۇنىڭ ئاخىرىدا يەنە شەيتان نېمە قىلىدۇ؟ شەيتان سىلىنىڭكى ئوتتۇراڭلاردا ئاداۋەت ۋە بىر-بىرسىڭنى دۈشمەن كۆرۈشنى، ھاراق ۋە قىماردىچۇ، ھاراق بىر-بىرسىنى دۈشمەن كۆرۈشنى ۋە ئاداۋەت قىلىشنى، مانا سەت كۆرۈشنى نېمە قىلىدۇ؟ ئىرادە قىلىدۇ. بولۇپمۇ ھاراق بىلەن نېمىدە؟ مۇشۇ قىماردا. ھاراق بىلەن قىمارنىڭكى ئۆزىدە شەيتان داۋاملىق ئوتتۇراڭدا ئاداۋەت قىلىپ، مانا ھاراق ئىچكەن ھەر قانداق سورۇننىڭكى ئۆزىدە قانداق قىلىدۇ؟ بىر-بىرسى بىلەن ئۇرۇشىدۇ، بىر-بىرسى بىلەن تىللىشىدۇ، ھاقارەتلىشىدۇ، ئۆلتۈرۈشىدۇ، مۇشۇنداق ئىشلارچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن ئاندىن قانداق بولىدىغان گەپ؟ ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھاراقنىڭكى زىيىنىچۇ مۇشۇ ھالەتكىچۇ كېلىدۇ. يەنە بىر ئىش، ئاندىن كېيىن ھاراقنىڭكى ئۆزى ئاللانى ئەسلەشتىنچۇ توسىدۇ. مانا ئاللانى ئەسلەشتىن توسىدىكەن، ئاللانى ئەسلەيدىغان بىردىنبىر نەرسە نېمە ئەسلىتىدۇ ئادەمنى؟ ئەقىل. ئەقىلدە داۋاملىق كۆزى بىلەن، قۇلىقى بىلەن ئاڭلاپ، مۇشۇنداق كۆرۈپ تۇرغاندىن كېيىن، ھەر بىر نەرسىنى كۆرگەندىن كېيىن تەپەككۇر قىلىپ، ئاڭلىغاندىن كېيىن ئۇنى ئويلاش، ئاڭلاش ئارقىلىق ئۇ ئادەمنى تەپەككۇر قىلىدۇ. تەپەككۇر قىلىش ئارقىلىق زادى بۇنى كىم ياراتتى؟ بۇنى ياراتقان زادى كىم؟ مۇشۇنداق ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق ھەرىكەت قىلىنىپ، مۇشۇنداق ئېلىپ كېتىپ بارىدۇ. بىردەم قىش، بىردەم ياز، بىردەم سوغۇق، بىردەم ئىسسىق، بىردەم قاراڭغۇ، بىردەم كۈندۈز. مۇشۇنداق ئېلىپ كېتىپ بارىدۇ، نەچچە مىڭ مۇشۇنداق كېتىپ بارىدۇ. زادى بۇنى كىم قىلىۋاتىدۇ دەيدىغان مۇشۇنداق بىر ھالەتتە قىلىش ئۈچۈن كىم نېمە ھەرىكەتلەندۈرىدۇ؟ ئەقىل. ئەقىلنى ئۇ نەرسە مەن توختىتىپ قويغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ھاراقنىڭكى ئۆزى بۇ ئەقىلنى بۇ ئىشتىن توسۇپ قويىدۇ. شۇنىڭدەك ناماز ئوقۇشتا نېمە قىلىدۇ؟ توسىدۇ. ناماز ۋاقتىنى ئوقۇشنى توسقاندىن كېيىن مەست بولۇپ قالغان ۋاقىتتا 1-2 سائەت، 3 سائەت، 4 سائەت كېتىپ قالىدۇ. ھەتتا بىر كېچە ئۇمۇ كېتىپ قالىدۇ. ناماز نەدە، ئۆزى نەدە، ئۇنى ئۇققىلى. ئانداق بولغاندىن كېيىن شەيتاننىڭكى قىلىدىغان، سىلىگە قىلىدىغان ئىشىچۇ بۇ. بۇ شەيتانىي قىلىق. بۇ يەردە شەيتان كۈچ كېتىپ، ھوي دەپ، ۋاي سىلى دېگەن ھاراق ئىچىمىز، ئانى ئىچىمىز، مانا ئىچىمىز دەپ قويساڭ، ئۇنداق قىلماڭلار دەيدۇ. دەپ يەنە ئاللا تائالا، فەھەل ئەنتۇم مۇنتەھۇن. ئەمدى، ھەي مۇئمىنلار، ئەمسە بۇنى يانامسىلەر ئەمدى؟ سىلەر شۇنداق ئارزۇ قىلىۋېتىڭلار. مانا مۇشۇ ھاراق توغرىدا ئاللا تائالا تەرەپتىن، يەنى ۋەھىيدىن جەزمەن كەسكىن بىر ئايەت ھۆكۈم چۈشسە بولدى دەيتتىڭلار. ئەمدى مانا ئايەت چۈشتى، بۇ ھارام. ئانداق بولغاندا سىلەر بۇنى يانامسىلەر؟ دەپ ئاللا تائالا مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ھاراقنىڭكى ۋە قىمارنىڭكى نەقەدەر زىيان ئىكەنلىكى بۇ ئايەتتە دەيدۇ. بىرىنچىدىن، مانا بۇ ھاراق بىلەن بۇ ئىشنىڭكى ئۆزى، مانا قىمار، بۇ شەيتاننىڭكى قىلىقى، شەيتاننىڭ زىننەتلەندۈرۈشى. قاچانكى ئۇ ئىشنى قىلسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسان بەختلىك بىر تۇرمۇشقا بولمايدىغانلىقى، شەيتان داۋاملىق ھاراق ئىچىشقا، داۋاملىق ئاللانىڭكى ئەسلەشنى توسۇشقا، مانا قانداق ناماز ئوقۇمىساق بولىدۇ دەيدىغانغا مۇشۇ ئىشنى چوق قىلىدۇ. مانا بۇ ئىشنى قىلغان بولغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئىش چوق خەتەر. خەتەر بولغاندىن كېيىن بۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇنىڭدىن يېنىشىمىز كېرەك. يەنە بىر ئىشتا ئەمدى بىر ۋەقە يۈز بەرگەن. ئۇ ۋەقەنىڭكى ئۆزى نېمە؟ دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى توي قىلىشتىن بۇرۇن بىر يەھۇدىي بىلەن مۇشۇ ئالتۇننى مۇشۇ قۇژىدىغانغا، قۇژمىچىلىققا بىر لازىم بولغان بىر ياغاچ باركەن. شۇ ياغاچ بىر نەرسە كېرەكنى مۇشۇ بىر يەردىن ئەكېلىپ، مۇشۇ ھەرەمنىڭكى ئەتراپى بىر يەردىن يەھۇدىي بىلەن ئەكېلىپ، بۇ، ئۇ يەھۇدىينىڭكى ئۆزىمۇ بىر زەرگەركەن. شۇ ياغاچنى ئەكېلىش ئارقىلىق بۇنى سېتىپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىزى بولغان پاتىمىنى مەن توي قىلىمەن، بۇنىڭغا مەن تويلۇققا مەن شۇ نەرسىنى ئەكېلىش ئارقىلىق، سېتىش ئارقىلىق پۇل تېپىپ مەن مېھرى ئالىمەن دەپ بىر ئىشنى قىلىدىكەن. قىلغاندىن كېيىن، ھە، ماقۇل دەپ بۇ ئىشنى قىلىدۇ بۇلار. بېرىپ ئەكېلىپ شۇنىڭ بىلەن بىر يەرگە قويۇپ بەرگەندىن كېيىن بىر يەردە، بىر مەدىنەنىڭ بىر يېرىدە بولغان بىر ۋەقە. شۇنىڭ بىلەن بۇ يەردە قانداق قىلىدۇ دېسە، بۇ تۆگىنى قويۇپ قويۇپ بىر سورۇن بىر يەرگە كىرىدۇ. كىرگەندىن كېيىن ئۇ يەردە ھەمزە رازىياللاھۇ تائالا ئەنھۇ بار. ھەمزە رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ يەردە ھاراق ئىچىپ تۇرغان بىر قانچە ئادەملەر بىلەن ئۇ يەردە بىر ئايال، بىر قانچە يەر بىر ئايال بۇ يەردە ناخشا ئېيتىپ، تازا ئاشۇ، تازا ئاشۇ، يەنە قىزىتىپ، كىشىنى نېمە قىلىپ، ۋوي دەپ ناخشا ئېيتىش ئارقىلىق قىزىتىپ، ئاشۇنداق قىلدى يا، ناخشىنىڭكى نېمىسى نېمە بولسا. ئاشۇنىڭ بىلەن بۇ يەردە ئاندىن كېيىن يامانلىق، باتۇرلۇق، جاسارەتلىك، ئادەم ئۆلتۈرۈش، بىر نەرسە ئۆلتۈرۈش دېگەندەك مۇنداق بولىدۇ دەپ قىزىقتۇرۇپ قىلىدىغان بىر شېئىرنى ئوقۇيدۇ. شېئىرنى ئوقۇپ، ئاشۇنداق قىلىۋاتقان يەرنى ئەلى رازىياللاھۇ كىرىپ قالىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ تۆگىسىنى ئاياغقا باغلاپ قويۇپ كەلگەندىن كېيىن، شۇ يەردە ھەمزە رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ناھايىتى باتۇر زات بولغاندىن كېيىن، بۇ يەردە شۇ يەردە قوپۇپ، ئاش قىزىقلىقتا قولىغا ئاش خەنجەرنى ئېلىپ بېرىپلا تۆگىنى ئۆلتۈرۈپلا شۇ يەردە ئاشۇ نېمە قىلىپلا شۇ يەردىن ئىككى پارچە قىلىۋاتىدۇ. پارچە قىلىۋاتقاندىن كېيىن بۇ ئەھۋالنى ئەمدى ھەمزە رازىياللاھۇ تائالا دېيەلمەيدۇ. دېيەلمىگەندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قېشىپ دەيدۇ، يا رەسۇلاللا، مۇشۇنداق قىلىۋاتتى دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر قانچە ساھابە بىلەن بىللە كېلىدۇ. كەلسە راست، ھەمزە رازىياللاھۇ تائالا بىر قانچە ئادەملەر تۇرغان، ھەممىسى مەست. مەست بولغاندىن كېيىن ھەمزە رازىياللاھۇ تائالا دەيدىكەن، فەھەل ھەل ئەنتۇم ئىللا ئەبىدۇن لىئەبى دەيدۇ. ھەممەڭ بىلىپ قويۇش، مېنىڭكى بوۋام، ئاتام بولغان ئادامنىڭ قۇلىسەن دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەيدۇ بۇ گەپنى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە شۇنداق قاراپ باقسا، ھەمزە رازىياللاھۇ تائالا كۆزى قىزىرىپ كەتكەن، ئۆزىنىڭكى گېپى جايىدا ئەمەس، بىر يەردە توختىمايۋاتقان، ۋارقىرامايۋاتقان، ۋارقىراۋاتقان. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەم بۇ ئەھۋالنى كۆرۈپ، شۇڭا دەرھال ئۇ يەردىن نېمە قىلىپ كېتىدۇ؟ چىقىپ كېتىدۇ. ئەمدى ئەھۋال مۇشۇ. مۇشۇنداق بولغاندىن كېيىن، ھېلىقى ساھابىلەرنىڭكى نامازنىڭ ئىچىدە، لا ئەبۇدۇ ما تەبۇدۇن دەيدىغان يەرنىڭكى ئورنىدا، ئەبۇدۇ ما تەبۇدۇن دەپ لانى تاشلىۋېتىپ، مۇشۇنداق ئوقۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئۈچىنچى قېتىمدا رەسمىي ھاراقنىڭكى ھارام ئىكەنلىكى مانا بۇ ئايەتتە نېمە بولدى؟ بۇ يەردە چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ھاراق تۈپتىن نېمە بولىدۇ؟ بۇ ھارام بولىدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىزدا بۇ ھاراقنىڭكى ھارام ئىكەنلىكى. بۇ ھارام دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ يەردە ھېچقانداق يا ئاللا تائالاغا نېمە ئەمەس. بۇ پەقەت ئىنسانلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن بولۇۋاتقان گەپ. يەنى ئىسلام دىنىمىز ئوتتۇرىغا قويغان ھەر قانداق ئەھكام، ھەر قانداق پىقھى، ئانى قىل، مانى قىل، ئانداق بولىدۇ، ھارام، دۇرۇس ئەمەس دېگەن گەپنىڭ ھەممىسى ئىنسانلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن دېيىلگەن گەپ. ھەرگىز زەرەر ئۈچۈن ئەمەس. ئويلاپ باقىلى. ئىسلام دىن ئوتتۇرىغا قويغان تەلىماتنىڭ ئۆزى قايسى ئىنسانىيەت، قايسى ئىنسان، قايسى بىر جەمئىيەتكە زەرەرلىك، قايسى بىر تەرەققىياتقا توسالغۇ بولدى؟ قايسى بىر ئادەمنى قىلىدىغان شۇ ئىشنىڭكى ئۆزى توسالغۇ قىلدىمۇ؟ بۇنى ئويلاپ باقىلى. ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامنىڭكى ھەممىسى ئىنسانلارنىڭكى مەنپەئەتىنى قوغداش ۋە ئىنسانلارنىڭكى جەمئىيىتىنى تەرەققىي قىلدۇرۇپ، خاتىرجەم، تىنچ-ئامان ياشاشتىن ئىبارەت بولغان، مانا بۇنى ئاساسىي كاپالەتلىككە ئىگە قىلىش. مانا بۇ. مانا بۇ قىلىش ئارقىلىق شۇڭا ما ھارام، ما دۇرۇس، ما دۇرۇس ئەمەس دېگىنىچۇ بۇ. مەسىلەن، ھاراقنى ھارام دېدى. ھاراقنى ھارام دېيىشى، ئۇ ئىچكەن ئادەمگە نىسبەتەن بىر قانچە ئادەم ئىچىدۇ. ئىچكەن ئادەمگە نىسبەتەن ۋاي ئىچمە، ھەۋەس بولۇپ، ھېچقانداق دۇنيادا بىغەم بولۇۋالدىم دېسىمۇ، لېكىن ئۇ ئادەمدە ئايەتتە دېگەندەك، مانا ئۇ ئادەمنىڭكى ئەقلى، تەپەككۇرى، دىنى، ئەخلاقى، ھەممە تەرەپتىن، ھەتتا ئەمەلىي بولغان ئەھۋال ۋە ئۇنىڭدىن باشقا كۆزىمىز ئالدىدا كۆرۈۋاتقان ھازىرقى جەمئىيىتىمىزگە ئەھۋال قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا زىياننى كۆرۈۋاتىمىز. ئائىلە خاتىرجەم ئەمەس. ھېلى بالا بالا ئەمەس، ئايال ئايال ئەمەس، ۋار-جۇر، جار-جۇر، ئاخشام كەچ چىقىپ ئۇرۇپ تاللاپ ئىشلار قىلىۋاتقان. نېمە بولدى؟ ۋاي، مەستلىكتە مۇشۇنداق بولۇپ كەپتىمەن. ھېلى بىرسىنىڭ بىر كۆزى كۆكىرىپ كېتىپ قالغان، يۈزى بىر يېرى بولۇپ كېتىپ قالغان. بۇ نېمە ئىش بۇ؟ ئەسلى ئىنساننىڭكى جەمئىيەت، مەن مۇشۇنداق بولامدا، بۇنداق بولمايدۇ. جەمئىيەت خاتىرجەم، تىنچ، سالامەتلىك، مۇشۇنداق ئەمىن بولسا، ئۇ جەمئىيەت جەمئىيەت بولىدۇ. ئۇنى باشقۇرغان مانا دۆلەت ھاكىمىيەت ھاكىمىيەت بولىدىغان گەپ. مانا ئۇنى ئىدارە قىلالماي، يا ھاراقكەشنى توختىتالماي، ئۇنى رەسمىي توختىتالماي، ھېلى ئوغرى ئېلىپ كېتىپ بارغان، يەنە بىرسىنى ئۇرۇپ كېتىپ بارغان، بىرسى زۇلۇم قىلىۋاتقان، بۇنداق مەن دۆلەت قۇرىمەن دەپ، ۋوي مەن دۆلىتىم بار، ۋوي مۇنداق قىلىمەن دېگەن، ئۇ نېمە، ئۇ قۇرۇق گەپ. ئەسلى دۆلەت، مانا قاۋۇم، شۇ دۆلەت بىر ھاكىمىيەت بولغان بولسا، شۇ ھاكىمىيەت دۆلەتنىڭ تەختىدە ياشاۋاتقان پۇقرانىڭكى ئۆزى شۇ دۆلەتنىڭكى ھاكىمىيەتنىڭكى كاپالىتى بىلەن ئۆزىنىڭكى پۈتۈن ھاياتىدىكى بارلىق ئىشنى خاتىرجەم مانا قىلالايدىغان بىر ھالەتكە كېلىشى كېرەك. ئۆزىنىڭكى نە قىلىپ قويسا شۇ پېتىم مانا بىر ئادەمنىڭ ھەق ھوقۇقى چېقىلمايدىغان ئاش ھالەتتە، تىنچ ھالەتتە بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ رەسمىي بۇ دۆلەت بولىدۇ. ھازىر ما نەرسە ما ياققا قىلىپ قويسا يوق. ئۆينىڭ ئىچىگە قىلىپ قويغان قۇلۇپنىڭ ئىچىگە قۇلۇپ سېلىپ، ئۇ قالاپ تۇز قۇلۇپ، ئۇ يەرگە ئىشلەمەي بانكىغا قويۇپ، مۇشۇنداق ياشاشنىڭكى ھاجىتى، مانا بۇ قانداق بىر جەمئىيەت بولىدۇ بۇ؟ قانداق بىر ھالەت بولىدۇ؟ شۇنىڭ ئۈچۈن مانا ئىسلام دىنىمىز مانا بۇ ئوتتۇرىغا قويغان قانۇننىڭكى ئۆزى مانا مۇشۇ شەكىلدە بولىدۇ. مانا بۇ يەردە ھاراق ئىچىپ قالغان ۋاقتى ئۆزىدە بۇنى دەررۇ ئۇرۇشنىڭكى ئۆزى. بۇ پەقەت شۇ بىر ئادەمگە قىلىنىش ئارقىلىق جىق ئادەمگە نېمە قىلىش؟ ئىبرەت قىلىش. بۇنىڭدىن ئىبارەت بولغان بولىدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھاراقنىڭكى مۇشۇنداق ئىكەنلىكىنى بىلىپ، بىر قانچە ھەدىسلىرىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە شۇنداقچۇ دەيدۇ. ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدىكى، ئەل خەمرۇ ئۇممۇل خابائىس. ھاراق پۈتۈن پاسكىنا، ناچار ئىشنىڭكى مەنبەيى دەيدۇ. پۈتۈن مۇشۇ ھاراقنى ئىچكەندىن كېيىن پۈتۈن ئەسكى، ناچار، مۇشۇ خاتا ئىشنىڭكى ئۆزى شۇنىڭدىن كېلىپ چىقىدۇ دەيدۇ. ھاراق ئىچكەندىن كېيىن ئوغرىلىقمۇ قىلىدۇ، زىنامۇ قىلىدۇ، يالغانمۇ گەپ قىلىدۇ، ئۇرىدۇ، تالايدۇ، ھەممە ئىشنى قىلىدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى يەنە بىر ھەدىستە ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا دېگەن بىر سۆزى. شۇنداق دەيدىكى بۇ زات، ئەل خەمرۇ ئۇممۇل فاۋاھىش ۋە ئەكبەرۇل كابائىر. ۋە مەن شەرىبەل خەمرە تەرەكەس سالاتە ۋە ۋەقەئە ئەلە ئۇممىھى ۋە خالەتىھى ۋە ئاممەتىھى. بۇ ئادەم شۇنداق دەيدىكى، ھاراق پۈتۈن سەت قىلىقنىڭكى، ناچار، زىيان قىلىقنىڭكى ئاساسىي مەنبەيىچۇ بۇ، يىلتىزى بۇ. مۇشۇ يەردىن كېلىپ چىقىدۇ، ھاراقتىن كېلىپ چىقىدۇ دەيدۇ. ۋە پۈتۈن گۇناھ كەبىرىنىڭكى ئەڭ چوڭى. قانداق؟ بىر ئادەم ھاراق ئىچسە نامازنى تەرك ئېتىدۇ، ناماز ئوقۇمايدۇ مانا. بۇ نامازنى ئوقۇمايدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئەڭ چوڭ خاتا ئىشنىچۇ قىلدى دېگەن گەپ. ئەڭ چوڭ پاسكىنا ئىشنى قىلدى دېگەن گەپ. ناماز ئوقۇماسلىق ئىسلام دىنىدا مۇنكەر ئىش، ئەڭ سەت ئىش، ئەڭ قەبىھ ئىش، ئەڭ گۇناھ كەبىرىنىڭ چوڭ ئىش ئەمدى. بۇنى قىلىدۇ. شۇنىڭدەك يەنە ئەڭ سەت، ئەڭ ئېچىنىشلىق خاتا ئىش بولغان، ئەگەر ئۇ ئادەم ئاشتاق بولۇپ قالسا، ھوشىنى ئۇقمىغان بولسا، ئەگەر جىنسىي ھەۋەس قوزغىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۆزىنىڭ ئاپىسى بولامدۇ، ئاپىسى، ئاچا-سىڭلىسى بولامدۇ، چوڭ ئاپىسى، ھېچقانداق بىر نەرسە قارىمايدۇ دەيدۇ ئەمدى. بۇ ئەمەلىيەتتە بولغان ئىشلار بۇ. بۇنداق ئىشلار ناھايىتى جىق. بۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە ھاراق ئىچكەن ئائىلە قاراپ باقىلى. شۇ ئائىلىدىكى شۇنداق ۋەيرانچىلىك. ھېلى ئاپىسى بار، ھېلى قىزىمۇ، ھېلى كارى يوق بۇنداق ئادەملەرنىڭ. چۈنكى ئۇنى بىلمىگەندىكىن. بۇ گەپنى بۇ يەردە ھەم دېيىشكە بولمايدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئىسلام دىن بۇ ھاراقنى مانا ھارام قىلىشتا ئەمدى قۇرئانى كەرىمدە ئاشۇنداق بەكەتكەندىكىن، مۇشۇنداق خەتەر ئەھۋال بولغاندىكىن، ئۇنىڭدىن كېيىن ئىسلام دىن مۇشۇ ھەدىسنى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېيىش ئارقىلىق بۇ بۇنى نېمە قىلدى؟ ئۇنى ھارامچۇ قىلدى. ھارام قىلىشنى ئادەت قىلمىدى. ناھايىتى قاتتىق بىر شەكىل. چۈنكى ھاراق ئىچكەن ئادەمنىڭكى ئۆزى ھەممە تەرەپتىن ئاجىزلىشىدۇ. ئىسلام دىن ئەسلى بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى، مانا، بەدەن جەھەتتە، شەخسىيەت جەھەتتە، روھىي، پىكرىي، ئىلمىي جەھەتتە ھەممە تەرەپتە ئۈستۈن بولۇشنى، ئادەمدەك بولۇشنى، ھەممە تەرەپتە ئەڭ يۇقىرى مەرتىۋىدە بولۇشنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. ئەمما ھاراق ئىچكەن ئادەم نېمە بولىدۇ؟ مانا، ھەممە تەرەپتىن ئاجىزلىشىدۇ. شۇنداق كۈچلۈك ئادەم ھاراق ئىچىۋالغاندىن كېيىن ئاجىز ئادەمدە ئىككى تەرەپكە ماڭىدىغان مۇشۇنداق بىر ھالەتتىچۇ قالايدۇ. مۇشۇ ھالەتتە قىلىپ قويدى ئەمدى. ھەممىمىزگە مانا مەلۇم. ئەمدى بۇنداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھەدىستە بۇ ھاراقنىڭكى ئاساس، پۈتۈن خاتالىقنىڭكى ئاساس مەنبەيى ھاراق ئىكەنلىكىنىڭ ئۈستىدىچۇ توختىلىدۇ. ئەمدى يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھاراقنىڭكى ئۆزىدە توختالماي، ھاراققا ئالاقىدار بولغان بارلىق ۋاسىتىلەرنىڭكى ھەممىنىڭكى ئۆزى توختىلىپ، بۇ كىشىلەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان؟ لەنەت قىلغان. نېمە دەيدۇ بۇ توغرىدا؟ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىستە، مانا ئىبن ماجە ۋە تىرمىزى رەھمەتۇللاھى ئەلەيھى رىۋايەت قىلغان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھاراق ھەققىدە 10 تۈرلۈك ئىنسانغا لەنەت قىلدى دەيدۇ. 10 تۈرلۈك ئادەمگە لەنەت قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى لەنەتكە ئادەتتىكى گەپ ئەمەس. يەنى مەلئۇن دېگەن گەپنىڭ ئۆزى، سەن ئاللانىڭكى رەھمىتىدىن يىراق بول، يىراق بولغان ئادەم دېگەن گەپ. ئاللانىڭ رەھمىتىدىن يىراق بولدى دېگەن گەپنىڭ ئۆزى دوزىخى دېگەن گەپ. دوزىخى دېگەن گەپ سەن مۇرتەت كاپىر دېگەن گەپ بولىدۇ ئەمدى ئۇ. يەنى مۇنداق چىقىپ ئاپارغان ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى لەن دېگەن يىراقلاشتۇرۇش، يەنى ئاللانىڭ رەھمىتىدىن يىراقلاشتۇرۇش. ئاللانىڭ رەھمىتىدىن يىراقلاشتۇرۇش دېگەن گەپ، يەنى جەننەتكە كىرمەي دېگەن گەپ. جەننەتكە كىرمەيدىغان ئادەم كىم ئۇ؟ يەنى ھەممىمىزگە مەلۇم. شۇنىڭدەك مانا ئاللا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەنەس رەزىياللاھۇ تائالا دەيدىكى، ھاراق ھەققىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 10 تۈرلۈك ئادەمنى مەلئۇن دېدى. بىرىنچى، ھاراقنى سىققان ئادەم. يەنى مېۋە-چېۋىلاردىن قانداق بىر نەرسىدىن مەن ئۇنى ئىشلەپ، مەن زاۋۇت قۇرۇپ ئىشلەپ، مەن مۇشۇ قولى بىلەن يا ۋاسىتە بىلەن مۇشۇنداق ئىشلەش ئارقىلىق ھاراق چىقارغان ئادەمنىڭ ئۆزىگە لەنەت قىلدى. ھەم يۈز ئىچمەيدىكەن. ئەمما پۇل تاپىمەن دەپتۇ. بۇمۇ مەلئۇن، بۇمۇ ھارام. ئىككىنچىدىن، ئۇنى سىقتۇردى. يەنى سىقتۇردىكى، ئۇ ئادەم قانداق قىلىپ مېۋە-چېۋە يا ئۈزۈم بىر نەرسە كېرەكنى ئەكېلىش ئارقىلىق ياكى ھەسەل بىر نەرسە كېرەكنى ئەكېلىش ئارقىلىق مانى نېمە قىلىپ بەر، مانى نېمە ھاراق قىلىپ بەر دېدى. بۇيرۇتتى. بۇنىڭغا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام لەنەتچۇ ئېيتتى. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھاراقنى ئىچكەن ئادەمگىمۇ لەنەتچۇ دېدى، لەنەت ئېيتتى. ۋە شۇنىڭدەك ھاراقنى كۆتەرگەن ئادەمگە. مەيلى، ئۇ ھاراقنى ئىشلەپ بوپتۇ، ئىشلەپ بايا كۆتۈرۈپ ئاپىرىپتۇ، ئا دۇكانغا ئاپىرىپتۇ، مۇنداق قىپتۇ، مۇنداق، قانداق ھالەت بىر خىل كۆتەرگەن بولسا، ئۆزۈم ئۇندىن مەنپەئەت ئالىمەن دەپ، مانا شۇ ئادەمنىڭ ئۆزىنىمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى ئۇنىڭغا؟ مەلئۇن دېدى. يەنە بىرسى بار ئاندىن كۆتۈرۈلگەن ئادەمگە. كۆتۈرۈلگەن ئادەمگە كېيىن بىر ئادەم نېمە دەپتۇ؟ ھاراق ئايادا ھاراق باركەن، ماڭا ئەكىپ بەر دەپتۇ. ۋاي، مەن يۈزگە، ۋاي، ئۇ بۇيرۇغاندىن مەن ئەكىپ بېرەي بۇنى. مەن ئۇنىڭغا، مەن قارشى تۇرالمايمەن دېگەن بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ مەھمۇلۇل لەھ. مەھمۇلاتۇل لەھ. يەنى شۇ ئادەمنىڭ ئۆزىگىمۇ نېمە ئۇ؟ مەلئۇن. ئۇ ئادەمنىڭ ئۆزىمۇ لەنەت دەيدۇ. شۇنىڭدەك مانا شۇ ھاراقنى توشۇپ بەرگەن، سۇغارغان، يەنى بىر سورۇن باركەن ياكى رېستوران ۋە ياكى نەرسە باركەن، خېرىدارلار كەلسە ئاپىرىپلا، ئايادا ئاپىرىپلا شۇ ھاراق دېسە ھاراق، سۇ دېسە سۇ ئەكىپ بېرىدىغان ئاشتاقچۇ ئىشلەمچىلەر باركەن. شۇ ئىشلەمچىلەرنىڭكى ئۆزى، ۋاي، مەن ئىچمىگەندىكىن، مەن كۈنىكى نېمە، مەن كۈچۈم نېمە قىلدى، مەن پۇلۇمنى ئالسام بولدى دېگەنلىك ئىش يوق. مانا مۇشۇ ئىشنى قىلىپ قويۇپ، يا رېستوران، يا بىر نەرسە، ياكى ئۇ يەر بۇ يەردە ئىشلەپ، ھاراقنى بىر ئادەمنىڭ ئالدىغا ئەكىپ بېرىپ، سۇغۇرۇپ ئاشتاققان بولسا، بۇمۇ مەلئۇن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇنىڭدەك ھاراقنى ساتقان ئادەم. مانا ھاراقنى ئۇ يەردە بىز ئىشلەپتۇ، ئۇنىڭدىكى ۋاي دۇكىنىمغا ئەكىپ قويۇپ قوياي دەپ، ساتقان ئادەمنىڭ ئۆزىمۇ بۇ نېمە ئۇ؟ مەلئۇن. شۇنىڭدەك بۇ ھاراقنىڭكى پۇلىنى يېگەن ئادەم. ھاراقنىڭ پۇلىنى قانداق يەپتۇ؟ يەنى ئۇ ئادەم بىر ھاراق زاۋۇتى يا بىر ئىشنى قىلىدىكەن، يا دۇكاننى، ھاراق ساتىدىغان دۇكانغا ئۇنى ئاپىرىپ ئورتاق بوپتۇ. ئورتاق بولۇش ئارقىلىق ئۇنى مەنپەئەت ئېپتۇ ئۇ ئادەم. ئەمما ئۇنداق قىلمىغان باشقا ئادەم ھەممىسى ئۇنىڭ ئىچىگە كىرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق ئادەممۇ شۇ ھاراقتىن كەلگەن پايدىغا ئۇ ئادەم ئورتاق بولۇپ، ئۇنى يېگەن ئادەمنىڭكى ئۆزىنى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى ئۇنىڭغا؟ مەلئۇن دېدى. ئەمدى يەنە شۇ ھاراقنى سېتىۋالغان ئادەم. ئۆزىمۇ مەلئۇن، ئىچىش بىر گەپ، سېتىۋالدى بىر گەپ. بۇ بىر-بىرسىگە ئايرىم-ئايرىم گەپ. سېتىۋالدى، ئىچتى. سېتىۋالدى بىر گەپ، ئۇنى ئىچتى بىر گەپ. سېتىۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ھەممە ئادەم سېتىۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىشىمۇ بولمايدۇ. باشقا ئادەم سېتىۋالىدىغان ئىشىمۇ بار، ھەدىيە قىلىمىز دەپ سېتىۋالغان. ئىشقىلىپ، مەيلى ئىچسۇن، ئىچمىسۇن، ئاش ھاراقنى پۇل تۆلەپ سېتىۋالغان ئادەمنىڭ ئۆزى مەلئۇن. شۇنىڭدەك، مانا 10-سى، مانا شۇ ھاراقنى سېتىۋېلىنغان ئادەم. يەنى بىر ئادەم نېمە دەپتۇ؟ پۇلنى بېرىپ باشقا بىر ئادەمگە، ۋاي، ما پۇلغا مەسىلەن ھاراق ئەكىپ بەر دەپتۇ. دېگەندىن كېيىن ئاش سېتىۋالغان ئادەمنى ئاش ئادەم سېتىپ بەرمەكچى، سېتىۋالماقچى ما ئادەم. مانا ئاش ئادەمنىڭكى ئۆزىمۇ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە نېمە دەيدۇ؟ مەلئۇن دەيدۇ. مانا مۇشۇ 10 تۈرلۈك ئادەم، بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەلئۇن دېگەندىن كېيىن، زادى ھاراقنىڭكى قانداق قەبىھ گۇناھ ئىكەنلىكىچۇ بۇ يەردىچۇ بىلىنىپ تۇرىدۇ. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بۇ ھەدىس بىلەن يەنە قالماي، يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسى شۇنداق دەيدىكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا يزني الزاني حين يزني وهو مؤمن. إلى آخر الحديث. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ. بىر زىنا قىلغۇچى ئادەم زىنا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇئمىنلىق ھالەتتە بولمايدۇ دەيدۇ. يەنى بىر زىناخور زىنا قىلىپ قالغان ۋاقىتتا، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، مانا نىكاھ بولمىغان ئىككى كىشىنىڭكى، ئىككى جىنسنىڭ بىر يەرگە كىرىپ شۇ ئىشنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەن مۇئمىن، مۇسۇلمان دېسە، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىمان قالمايدۇ دەيدۇ. مۇئمىنلىق ھالەتتە ئۇ ئىشنى قىلمايدۇ دەيدۇ. مۇئمىنلىق ھالەتتە ئۇ ئىشنى قىلمىغاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان بىلەن بۇ زىنا ئىككىسى زىت، بىر يەرگە كەلمەيدۇ دەيدۇ. چۈنكى ئىمان بولغان نەرسىنىڭكى ئۆزى مېنىڭ ۋۇجۇدۇمدا ئىمان بار دېسە، ئۇ ئادەم زىنانى قىلمايدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان ئۇ زىنانىڭكى نەقەدەر گۇناھ ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئەمما ئۇنى بىلمەي، مۇشۇنداق قىلىپ سالغان بولسا، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان ئۇ كېرەك كەلمەيدىغان ئىمان بولىدۇ. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە ئاخىرى شۇنداق دەيدىكى، بىر، بۇنى داۋاملاشتۇرۇپ، بىر ئوغرى بىر نەرسىنى ئوغرىلىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە مۇئمىنلىق ھالەتتە بولمايدۇ دەيدۇ. مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ ئوغرىلىمايدۇ دەيدۇ. مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ ئوغرىلىمايدىكى، ئەگەر ئۇ ئادەم مۇئمىنلىق ھالەتتە ئوغرىلاپ قالغان بولسا، ئۇ ئادەم مۇئمىنلىق بولمايدۇ، مۇئمىنلىقتىن چىقىۋېتىدۇ. چىقىۋېتىپ، ئىمان ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىن چىقىۋېتىپ، ئىككىسى زىت، سۇ بىلەن ئوتتەك ئۇنىڭدا قالمايدۇ دەيدۇ. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىسنىڭ يەنە ئاخىرىدا يەنە داۋاملاشتۇرۇپ، بىر ئادەم ھاراق ئىچكەن بولسا، ھاراق ئىچكەن ھالىتىدە ئۇ ئادەمدە ئىمانچۇ قالمايدۇ. يەنى مۇئمىنلىق ھالەتتە ھاراقنىچۇ ئىچمەيدۇ دەيدۇ. مۇئمىنلىق ھالەتتە، يەنى مۇئمىنلىق ھالەتتە يەنى نېمە؟ ئىمانى بار ھالەتتە ئۇ ئادەم ھاراقنى ئىچمەيدۇ. يەنى ھاراقنى ئىچمەيدۇ بولغاندىن كېيىن ئىمانلىق ھالىتىدە ھاراق ئىچكۈسى زىت بىر يەرگە كەلمەيدۇ. ھاراق ئىچكەن ۋاقتىدا ۋۇجۇدى ئىمانچۇ يوقىلىپ كېتىدۇ دەيدۇ. بۇنىڭغا قارىتا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قانداق قىلىدۇ دەيدۇ؟ يەنى ئىمان بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىن چىقىپ، بېشىدا مۇنداق سايىدەك مۇشۇنداقچۇ تۇتۇپ تۇرىدۇ. تۇتۇپ تۇرغاندىن كېيىن ئۇ ئادەم ئۇ ئىشنى قىلىپ بولۇپ، تەۋبە قىلىپ قالغان بولسا، دەرھال ئىمانچۇ يېنىپ كېلىدۇ دەيدۇ. بىر قاتار چىقىپ بولۇپ، ئاندىن كېيىن ئۇ ئادەم، ۋاي، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا، ئەستەغپۇرۇللا دېگەندىن كېيىن تەۋبە قىلىپ بەردىن بولسۇن، شۇ ئارقىلىق ئۇ ئادەم ۋۇجۇدىغا ئىمانچۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن بىر قېتىم قوزغىلىپ كەتكەن ئىمان ئىككىنچى قېتىم كەلگەن ۋاقىتتا قانداق ھالەت بولىدۇ؟ بۇرۇنقىدەك بولمايدۇ. ئۇنىڭدىكى شۇڭا بىر قېتىم ئىچىپ قالغان، بىر قېتىم زىنا قىلىپ قالغان، بىر قېتىم ئوغرىلىق قىلغان ئادەمنىڭ توختىماي داۋاملاشتۇرۇشتىكى سەۋەب بىر قېتىم قوزغىلىپ كەتكەندىن كېيىنچۇ ئەسلىگىدەك بولمىغاندىن كېيىن شۇ ئىشنى داۋاملاشتۇرىدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئىشنى قىلمىغان بولسا، باشتا مانا قىلمىغان ئادەم ھەرگىز ئۇ ئىشنى قىلمايدۇ، قىلساق بولمايدۇ دەپ. مانا بۇ ھەدىستىمۇ ھاراقنىڭكى نەقەدەر خەتەر ئىكەنلىكى، يەنى ئىمان بىلەن ھاراقنىڭكى ئۆزىدىكى زىت ئىكەنلىكى بۇ ھەدىستە شۇ دەپ تۇرىدۇ ئەمدى. ھاراق دېگەن مانا نېمە ئىكەن ئۇ؟ چوڭ بىر خاتا، گۇناھ ئىكەن. مانا بۇ ھەدىستە ئىمام مۇسلىم، ئىمام بۇخارىي، ئەبۇ داۋۇد، تۇرمىزى، نەسەئىي قاتارلىق بىر قانچە مۇھەددىس ئالىملار رىۋايەت قىلغان بىر ھەدىس. بۇ ھەدىستە ھېچقانداق مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاغزىدىن چىقمىدى دەيدىغانغا بۇ يەردە نېمە يوق؟ شەك يوق. بىر ئەمەس، بىر قانچە مۇھەددىس، ھەتتاكى مۇھەددىسلارنىڭكى ئەڭ چوڭ ئىمامى بولغان ئىمام بۇخارىي ۋە مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس بۇ. بۇ دېگەنلىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مانا بۇ ھەدىسى دېگەنلىكى رەسمەن، قەتئىي، بۇنىڭدا ھېچقانداق شەككىچۇ يوق. ئەمدى يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يەنە بىر ھەدىسىدە، مەن شەرىبەل خەمرە فىددۇنيا ۋەلەم يەتۇب لەم يەشرۇبھا فىل ئاخىرە ۋە ئىن دەخەلەل جەننەتە دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى بار. بىر ئادەم دۇنيادا ھاراقنى ئىچىپ، ئۇ ئادەم تۆۋبە قىلمىغان بولسا، ئۇ ئادەم ئاخىرەتتە ئۇ دۇنياغا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەننەتكە كىرسىمۇ، ھاراقنىچۇ ئىچالمايدۇ دەيدۇ ئەمدى. ھاراقنى ئىچىش ئۇ يەردە نېسىپ بولمايدۇ دەيدۇ. نېسىپ يوق. ئەمدى ئۇ ئادەم ھاراقنى ئىچىپ قېپتۇ بۇ دۇنيادا. تۆبە قىلماپتۇ. ئەمما تۆبە قىلغان بولسا، ئۇ چاغدا ئۆزى ئىچىدۇ. ئۇ دۇنيادىكى ھاراق، ما دۇنيادىكى ھاراققىچۇ ئوخشىمايدۇ. لا غول فيها ولا هم عنها ينزفون دېگەن نېمە بار؟ ئايەت بار. مەن ئۇ دۇنيادىكى، بۇ دۇنيادىكى ھاراقتىكىدەك، ئۇ مەست قىلىدىغان، بېشىنى ئاغرىتىدىغان، مۇنداق قىلىدىغان ھاراقچۇ ئەمەس ئۇ دۇنيادا. ئىككىسى ئايرىم بىر ھاراق. ئۇ ئەمما ھاراق، ئەمما بۇنداق ھاراقچۇ ئەمەس. ئۇنداق بولسا ئۇ يەردىكى ھاراق ما يەرگە ئوخشامدۇ دەپ قالساق بولمايدۇ. ئۇ باشقا ھاراق. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ يۇقىرىقى ھەدىسلەرگە ئاساسەن، ھاراقنىڭكى نەقەدەر خاتا، نەقەدەر ئەشەددىي گۇناھ ئىكەنلىكى، نەقەدەر جىنايەت ئىكەنلىكى بۇ ھەدىسچۇ تۇتۇپ تۇرىدۇ ئەمدى. چىقىپ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھاراق دېگەن نەرسىنىڭكى ئۆزىگە قەتئىي نېمە قىلماسلىقىمىز كېرەك، يېقىن كەلمەسلىكىمىز كېرەك، ساتماسلىقىمىز كېرەك، ھاراق بار يەرنى قەتئىي ئىشلىمەسلىكىمىز كېرەك. شۇڭا ھاراق ئىشلەتكەن، ھاراق مۇشۇ چىقىرىدىغان زاۋۇتلارغا ۋە ئۇنىڭدىن باشقا ئاشۇنداق ھارام نەرسە قىلىدىغان زاۋۇتلارغا ئۈزۈم ۋە ھادا ئۇنىڭدىن باشقا مېۋە-چېۋىلەرنى سېتىشقا قەتئىيچۇ بولمايدۇ. بۇ ياردەم بولۇپ قالىدۇ. بۇ ياردەم قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس، بۇ گۇناھ. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. بۇ گۇناھ بۇ. گۇناھ ئىش قىلىپ قالغان بولىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاراقنى ئىشلەپ چىقارسا، مېۋە-چېۋىنى ئاپىرىپ، ئۈزۈمنى ئاپىرىپ ساتساق، ۋاي، ئوبدان ئالدى دەپ ساتقان ۋاقىت ئۆزىدە، بۇ، ئۇ مېۋە-چېۋىنى جىقراق ساتقان، ھاراقنى جىق چىقار دېگەن گەپ، ئۇ جىق چىقار دېگەن گەپ، ھاراقنى جىق ئادەم ئىچىدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مەسىيەت ئىشقا، گۇناھ ئىشقا نېمە بولىدۇ؟ ياردەم قىلغان بولۇپ قالىمىز. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «ولا تعاونوا على الإثم والعدوان» دەيدۇ. بۇنىڭغا نېمە قىلىپ قالغان بولىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زىت ئىشنىچۇ قىلىپ قالغان بولىمىز. يەنى دېمەك، يۇقىرىقى ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن، ئىسلام دىنىمىز ھاراقتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزىنى ناھايىتى قاتتىق نېمە قىلدى؟ ھارام قىلدى. ۋە ئۇنىڭدىن باشقا يەھۇدىي دىن، خىرىستىيان دىنلارنىڭكى ھەممىسىدە بۇ ھاراقنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ئەمدى خوش، بىز غەرب دۇنياسىدا ۋە يەردە ئىشلەۋاتىمىز، كۆرۈۋاتىمىز. بۇ خىرىستىيان تۇرۇپ ئىچىدىغۇ؟ ھە، شۇ، شۇنداق ئىچىدۇ. ئۇ ھەقىقىي خىرىستىيان ئەمەس. ئۇنىڭكى ئىنجىل، ئىنجىل دەۋاتقانلىقى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەينەن چۈشكەن ئىنجىلچۇ ئەمەس. ئۇ ئۆزگەرتىلگەن ئىنجىل بولغاندىن كېيىن، ئۇ ئىنجىل ئۆزگەرتىپ، ئۆزىنىڭكى ھەۋىسىگە ئاساسەن يازغان ئىنجىل بولغاندىن كېيىن، ئۇ يەردە ھاراق ھارامتى دېگەن گەپ ئۇ يەردە يوق. شۇڭا ئۇلارچۇ ئىچىۋېرىدۇ، توڭگۇز گۆشىنى يەۋېرىدۇ. توڭگۇز گۆشىنى يەۋېرىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا مۇشۇ يەھۇدىي دىننىڭكى ئۆزىدىمۇ بۇ نېمە ئۇ؟ يەھۇدىي دىننىڭ ئۆزىدىمۇ ھارام. يەھۇدىيلارنىڭكى ھەقىقىي مۇخلىس ئادەملىرى بولۇپ قالغان بولسا، ئۇ نېمە؟ ئۇنى ئىچمەيدۇ. ئەمما ئۆزى مېنى ھەق دىن دېۋالغان، ئاشۇنىڭدا، يەنى مۇشۇنداق باتى دەيدىغانلىرىدەك، ئاشۇنداق بىر يەھۇدىيلار بولۇپ قالسا، بۇنى نېمە قىلماي ئىچمەيدۇ. ئەمما يەھۇدىينىڭكى كىتابلىرىمۇ بۇ پۈتۈنلەي نېمە قىلىپ كەتكەن، ئۇ ئۆزگىرىپ كەتكەن بىر كىتاب ئەمدى. ئەمدى بۇ يەردە ھاراقنىڭكى زەرەرلىرىنى ھەممىمىزگە مەلۇم. بۇنى ئۇ ئۆلىمالىرىمىز ئالاھىدە ئايرىم-ئايرىم كىتاب قىلىپ، نەچچە ئالىملىرىمىز بۇنى شۇ ئوتتۇرىغا يېزىپ تۆككەن ھەم يازغان. بۇنىڭ ئۈستىدە توختالمىساقمۇ، زادى زەرەر ئىكەنلىكىنى، ئىقتىسادىي تەرەپتىن زىيان، ئەخلاق تەرەپتىن زىيان ۋە ئۇنىڭدىن باشقا مەن ئەقلىي جەھەتتىن ئەسلى زىيان، پىكرىي جەھەتتىن ئەسلى زىيان. مۇشۇ ھاراق ئىچىش ئومۇملاشقان بىر جەمئىيەتكە بېرىپ قاراپ باقساق، ئۇ يەردە ھېچ ئىقتىساد تەرەققىي قىلمايدۇ، بۇ يەردە قۇلدەك ئىشلەيدۇ. يا ئۇ يەردە تەپەككۇر يوق، يا نېمە يوق، ھايۋاندەك ئىشلەپ ئۆتۈپ كېتىدىغان بىر نېمە ئۇ جەمئىيەت بولىدۇ. مانا بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ مانا بۇ دېگەنلىكنىڭ ئۆزى، مانا ئىسلام بۇ ھاراقنىڭكى زادى ھەممە تەرەپتىن زەرەر ئىكەنلىكى بۇ يەردىچۇ بىلىنىپ تۇرىدۇ. ئەمدى خوش، ئانداق بولغاندىن كېيىن ھاراق، نېمىنى ھاراق دەيمىز؟ خەمر. مانا قۇرئانى كەرىمدە خەمر دېدى. خەمر دېدى. ئەرەبچە تىلدا بۇنى خەمر دەيدۇ. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بۇنى ھاراق دەپ تەرجىمىچۇ قىلىمىز. خوش، بۇ ھاراق دېگەن نېمە؟ بىز بۇنىچۇ بىلىشىمىز كېرەك. ئۇنداق بولغاندىكىن ھاراق بۇ بىر سۇيۇقلۇق نەرسە بولۇپ، مەيلى مېۋىدىن بولامدۇ، مەيلى ئۆسۈملۈك بولامدۇ، مەيلى قانداق نەرسىدىن مانا ئىشلەپ چىقىرىلغان ھەر قانداق بىر سۇيۇقلۇق ماددىدىن ئىبارەت بولغان بىر نەرسىنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى ئىچكەن ھاماناملا نېمە قىلىدۇ؟ مەست قىلىدۇ. مەست قىلىپ، ئاشۇ ئۆزىنىڭكى نورمال ھالىتىدىن مانا يوقاتقان بىر خىل ھالەتكە ئەكىپ قويىدۇ. ئۆزىنىڭ نورمال گەپ قىلىۋاتقان، مېڭىۋاتقان ھالىتىنىڭكى ئۆزىدىن. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئۇنىچۇ ھاراق دەيمىز. بۇنى ھاراقنى ئىشلەپ چىقىرىدىغان ھەر خىل شەكىللىرى بار. بۇنى ئۇنداق دەپتۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ھاراق بولىدۇ. بۇ ھاراقنىڭكى ئۆزى، مانا ئاۋاياتى ياقى دېگىنىمىزدەك، مانا ئەڭ چوڭ نېمەتتىن ئىبارەت بولغان ئىنساننىڭكى ۋۇجۇدىدىكى ئەقىلنى ئىشلىمەيدىغان پالەچ ھالەتكىچە ئەكىپ قويۇپ، بۇنى يەپ قويىدۇ. ئەسلى خەمر دېگەن گەپنىڭكى ئۆزى ئەرەبچىدە ياپتى دېگەن گەپ. بىر نەرسە مۇنداق يەپ قالغاننىڭ ئۆزىنى خەمر دەيدۇ. خىمار، خەمەرە، يەخمىر، خىمار. خىمار دېگەن گەپنىڭ ئۆزىنى ئايال كىشى ئۆزىنىڭكى چېچىنى، بېشىنى ئورىغان، ياپقان نەرسىنى خىمار دەيدۇ. خىمار دېگەن بېشىنى ياپقان يا ياپقۇچى دېگەن گەپ، مۇنداق چىقىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە. ئانداق بولغاندىكىن بۇ ھاراقنىڭكى ئۆزى ئەقىلنى ئىشلەشنىڭكى ئۆزىدىن مانا ئۇنى توسقان بولغاندىكىن، ئۇنى توسۇش ئارقىلىق ئىشلەيدىغاننى يەپ بارغاندىكىن، بۇ ئېتىبارى بىلەن بۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ۋە ئىسلام دىنىمىزدا مانا بۇنى نېمە دېدۇق ئۇنى، ئۇنى نېمە دېدۇق؟ ھاراق، يەنى خەمر دېدى. مانا خەمرنىڭكى ئاساسىي ماددىسى مەيلى ئۈزۈم بولسۇن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بىر قانچە ئىدى. مەيلى قانداق نەرسە بولسۇن، مەيلى ئۈزۈم، مەيلى ئالما، مەيلى ھەر قانداق بىر نەرسىدىن بولسۇن، مەيلى ئاپىدىن بولسا بولامدۇ، مەيلى خورمىدىن بولسا، ھەسەلدىن، قانداق نەرسىدىن بولسۇن، ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ھاراق دەپ ئىشلەپ چىقارغان نەرسىنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ ھاراق بولىدۇ. مەيلى قانداق نەرسە بولسۇن، بۇ قەتئىي نېمە قىلغان ئەمەس، بۇ ھالالچۇ ئەمەس. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. ئانداق بولغاندىكىن مۇشۇ نەرسە بولۇپ قالىدىكەن، ئۇنى مەيلى ئۆزىمىزنىڭ تىلىدا يا باشقا تىلدا يا ھاراق دەيلى، يا ۋىسكى دەيلى، يا بىلمە دەيلى، قانداق بىر خىل نەرسە دەيلى، بۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ھاراق بولىدۇ ئەمدى. نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «كۇللۇ مۇسكىرىن خەمرۇن ۋە كۇللۇ خەمرىن ھارامۇن» دېگەن بىر ئۇسۇل گەپنىچۇ دېگەن. پەيغەمبەر نېمە دېگەن؟ مانا ھەر قانداق مەست قىلىدىغان نەرسە ھاراقتۇر. يەنى قۇرئانى كەرىمدىكى «ئىننەمەل خەمرۇ» دېگەن ئاللا تائالا دېگەن، يەنى ھاراق، ھەر قانداق مەست قىلىدىغان نەرسە ھاراق دەيمىز دېدى. ئانداق بولغاندىكىن ھەر قانداق ھارام، مەيلى قانداق ئىسىم بىلەن ئاتىڭىز ئاتاڭ، ھاراق دائىرىسىنىڭ ئىچىگە كىرىدىغان ناھايىتى چىرايلىق ئىسىم قويۇڭ، ئا ئىسىم قويۇڭ، مانىكى قويۇڭ. بۇ نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنى ھارام دەيدۇ. ئانداق بولغاندىكىن مانا بۇ ھاراقنىڭكى ئۆزى مەيلى قانداقكى بىر نەرسە ئىشلەنسۇن. شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا يەمەندە ھاراق دەپ ئاتالمايدىغان بىر قانچە خىل نەرسە باركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەمەندىن كەلگەن ئادەملەر، «يا رەسۇلۇللا، بىزنىڭكى مۇشۇ يەمەندە مۇشۇنداق بىر نەرسە بار. شۇ نەرسىنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلىمىز ئۇنى؟ قانداق قىلىمىز بۇنى؟ بۇ ھاراقمۇ، بۇ ھاراممۇ، ھارام ئەمەسمۇ؟ مۇشۇنى بىر پەتىۋا بەرگەن بولسىلا» دەپ شۇنداقچۇ دېگەن. يەنى بىتق، يەمەندە بىتق دەپ بىر نەرسە باركەن، يەنى مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى دەيدۇ. دېگەندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ قانداق قىلىدۇ دېگەندىكى، ۋاي مەست قىلىدۇ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، «كۇللۇ مۇسكىرىن ھارامۇن.» ھەر قانداق مەست قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزى مەن بۇ ھارام دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن مۇشتاقچۇ دېگەن. ۋە ئۇنىڭدىن باشقا مانا جەھد دەيدىغان بىر نەرسە باركەن، بۇ ھېلىقى مۇشۇ ئاپىنىڭكى سىقىپ چىقىرىدىغان بىر سۈيى ئىكەن، ئەمما بۇنى نېمە قىلىدىكەن؟ ئۇمۇ مەست قىلىدىكەن. مانا بىرا، لىرا، بىرا دەيدىكەن. بۇ نەرسىنىڭكى ئۆزىنىمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى نېمە دېگەن؟ بۇنىمۇ ھاراق، بۇمۇ مەست قىلىدىغان بولغاندىكىن ھاراق بولىدۇ. مانا بۇ نەرسىنىڭ ئۆزىمۇ مانا ھارام دېگەن. يەنى دېمەك، مانا مۇشۇ گەپكە ئاساسەن، ھەر قانداق بىر نەرسىنىڭ ئۆزى، مەيلى نېمىدە ئىشلەنسۇن، ئۇنى نېمە دەپ ئاتىسىڭىز ئاتاڭ، قانداق ئىسىمدە بولسۇن، ئۇ نەرسىنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا بۇ نېمە بۇ؟ ھارام. بۇنى قەتئىي ئىشلەش، قەتئىي ئىچىشكە بولمايدۇ. كۇللۇ مۇسكىرىن خەمرۇن ۋە كۇللۇ خەمرىن ھارامۇن. بۇ بىر ئۇسۇل، پەيغەمبەر ئاغزىدىن چىققان. ھەر قانداق مەست قىلىدىغان نەرسە ھاراق. ۋە ھەر قانداق ھاراق نېمە ئۇ؟ ھارام دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشتاقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ھاراق بولمىغاندىكىن باشقا بىر ئىسىمدىكەن، باشقا ئىسىم بولغاندىكىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز ئۇنى نېمە قىلساقمۇ بولىدۇ؟ ۋاي ئىچسەكمۇ بولىدۇ، بۇ ھاراق بولمىغاندىكىن دەيدىغان بەزى ھېلىقى خاتا مۇشۇنداق گەپنىڭكى ئۆزىگە ئىشىنىپ قېلىپ، مەن ئالدىنىپ قالساقچۇ بولمايدۇ. بۇنى ساقلىنىشىمىزچۇ كېرەك. خوش، ئانداق بولغاندىكىن ھاراقنىڭكى ئۆزى مەست قىلىدىكەن. ھەر قانداق مەست قىلىدىغان نەرسە ھاراقكەن. مانا ھەر قانداق ھاراقنىڭكى ئۆزى ھارامكەن. ئەمدى ھاراقتىن باشقا ئىنسانلارنى مەست قىلىدىغان نەرسە بار. مەسىلەن، ئۇ قاۋۇن ئىنساننىڭكى ئەقلىنى ھاراققا ئوخشاش ئىشلىمەيدىغان ھالەتكە ئەكىرىپ، بىھوش ھالەتكە ئەكىرىپ، ھېچقانداق ھەرىكەتمۇ قىلالمايدىغان، گەپمۇ قىلالمايدىغان مۇشۇنداق بىر نەرسىلەرچۇ بار. ئۇ نەرسە قاۋۇن، مەسىلەن، بەڭ، ئەپيۇن، ئاق، نەشە ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزى. مانا قانداق نەرسە بولسۇن، شۇ نەرسىنى مانا يېيىش ياكى ئىچىش ئارقىلىق ئۇ ئادەمنىڭكى نورمال ئىشلەۋاتقان ئەقلىنى مانا توختىتىپ، گېپىنىمۇ قىلالمايدىغان، ماڭالمايدىغان، ئۇقالمايدىغان ھالەتكە قىلىپ قويىدىكەن. مەيلى، مەيلى قانداق بولسۇن، مەيلى ئەپيۇن، مەيلى كاكائون، مەيلى نېمە قانداق ئىسىمدە، قانداق يا ئۆسۈملۈك چىقسۇن، يا يەرنىڭ تەھتىدە چىقسۇن. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى، مانا يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن مەست قىلىدىغان نەرسە بولغاندىن كېيىن، بۇ مەست قىلىدىغان نەرسىنىڭكى ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ ھارام بولغان بولىدۇ. شۇنىڭدەك بۇنىڭكى ھەر قانداق تىجارەتنى قىلىشنىڭكى ئۆزى ھارام. مەيلى ئاق ئېلىپ ساتسۇن، مەيلى قانداق قىلىپ ساتسۇن، بۇ ئادەمنىڭكى ئۆزى توڭگۇزنىڭ گۆشىنى ئېلىپ ساتقاندەك، كىشىنىڭكى مېلىنى ئوغرىلىغاندەك، بۇلىغاندەك ھارام بولغان بولىدۇ. زىنا قىلغاندەك ھارام. مەيلى ئۇ نەرسە ئاق بولسۇن، مەيلى بەڭ بولسۇن، مەيلى نەشە بولسۇن، مەيلى ئەپيۇن بولسۇن، مەيلى كوكائىندىن ئىبارەت بولغان بۇ نەرسە بولسۇن. ياكى دوختۇرخانىدا ئىشلەپ چىقارغان ئادەمنى مەست قىلىدىغان بىر دارىلا بولۇپ قالسۇن. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى شۇ مەقسەتتە بىر ئادەم يەيدىكەن، ئىچىدىكەن ھارام. ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا پۇل تاپىمەن دەپ تىجارەت دەيدىغان تىجارەت ئەمەس بۇ. ئىسلام دىنىمىزدا ھارام نەرسىنىڭكى قىلغان نەرسىنى تىجارەت دېگىلى بولمايدۇ. ئۆزى دېۋالسىمۇ. مانا بۇ نەرسە تاپقان پۇلنىڭكى تۈپتىن ھارام. بۇنداق پۇللارنىڭكى ئۆزىنى ئۇ ئىشلىتىشنىڭكى ئۆزى ھارام. مانا مۇشۇ پۇللار بىلەن ئۇ ئادەم ناماز ئوقۇدى، ناماز مەقبۇل ئەمەس. ھەرەمگە باردى، ھەرەمگە قىلغان ھەجى مەقبۇل ئەمەس. ھە، دۇنيادا مەقبۇل. ۋاي ھاجى ئاخۇنۇم، ۋاي ھاجىم بېرىپ كېتىپتۇ دەيمىز. بۇ ئادەم قاراپ باقساق ناماز ئوقۇيدۇ، ۋاي ناماز ئوقۇدى، مۇسۇلمانكەن دەيمىز. ئەمما ئۇ ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىنىڭكى، قانداق بولىدىغانلىقىنى ئۇ دۇنيادىچۇ بولىدۇ، ئاشكارا بولىدۇ. شۇ يەردە پۈتۈن ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ قىيامەتكە بولغان ئادەمنى ھەممىنى بىر مەيدانغا يىغىپ، ئاللا تائالا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ئادەم نۆۋەتكە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدىكى، پالان پۇكىنى كەل دەپ، شۇنىڭ بىلەن ئوتتۇرىغا ھەممىنى كامېرا ئېكراندا قويۇپ، ھەممىنى ما ئىشنى قىلدىڭ، سېنىڭ مەقبۇل ئەمەس ئىكەن، بىز دەيمىز، ما ئادەمنى ئاللا ئەجەب باي ئادەمتى، ھەرەمگە بارغان ئادەمتى پۇللۇق، ما ئادەمنىڭ ئۆيى بار، ماشىنىسى بارتى، ئۇ ناماز ئوقۇيدۇ، ئاشتاق بىر ئادەمتى دەيمىز. لېكىن ئۇ ئادەم نېمە قىلغان ئادەم؟ شۇ ھارام ئىشلارنى قىلىش ئارقىلىق ئەپيۈن سېتىش، ئاق سېتىش، بەڭگى سېتىش، ھاراق سېتىشتىن ئىبارەت بولغان شۇنداق ئىشنى قىلىش ئارقىلىق ئۇ ئادەم نېمە بولغان؟ باي بولغان. بۇنداق باينىڭ باي ئەمەس. شۇڭا بۇ زاكات مەسىلىسىنىڭ ئۆزىدە بىز نەچچە قاتار دېدۇق. مانا بۇرۇن تارتىپ بولغان بىر گەپ. ئەگەر ئاش ئادەمنىڭكى ئۆزى شۇنداق پۇل بولسىمۇ، ئۆي بولسىمۇ، ئۇ كەمبەغەل. چۈنكى ئۇنىڭ قولىدىكى پۇل ئۆزىنىڭ پۇل ئەمەس. بۇ ھارام يول بىلەن تاپقان پۇل. ئەگەر ئۇ ئادەم تۆبە قىلماقچى بولغان بولسا، مەن تۆبە قىلدىم، ۋاي بۇنى ئىككىنچى قىلمايمەن دېگەن بولسا، ئۇ چاغدا ئىشنى توختىتىپ ئاپىرىپ تاپقان پۇلنى ئىشلىتىپ ئۇنداق بولمايدۇ. سىز ئەگەر ھەقىقىي تەۋبە، تۆبە قىلغان بولسىڭىز، تۆبە قىلماقچى بولسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ شەكىلدە تاپقان پۇلىڭىزنىڭ ھەممىنىچۇ شۇ ئىگىسى بولسا ئىگىسىگە، ئىگىسى بولمىسا ئىشلىتىدىغان يەرگە ساۋابىنى ئۈمىد قىلماي بېرىۋاتىسىز. ئاندىن كېيىن بۇ تۆبە تۆبە بولىدۇ. ئۇ چاغدا خەقنى ئالداپ، ئۇ بىزنى، بۇ ئىنسان ئالدىغان بىلەن بىز ئالدىنىمىز، ھەم بىز ئۇ ئىچكى ئەھۋالنى بىلمىگەندىن كېيىن، ھە دەپ. ئەمما ئاللانى ئالدىيالمايسىز. سىزنىڭ ئىچكى تەرىپىڭىزدە پەرىشتە بار، ئۇنى ئالدىيالمايسىز. ئۇ كۆرۈپ تۇرىدۇ، ئۇنى يېزىپ تۇرىدۇ. بىز ھەم زاھىرىگە قاراپ، ھوي دەپ كېتىمىز. ئەمما ئامال بار، بۇنىڭغا دىققەت قىلىمىز. مانا بۇنداق بىر نەرسە قىلىشنىڭكى ئۆزى بۇ قەتئىي نېمە ئۇ؟ ھارام. ئاق ساتامدۇ، مەيلى ئەپيۈن ساتامدۇ، مەيلى ھاراق ساتامدۇ، مەيلى ھەر قانداق ھارام نەرسىنى، ئىنسانلارنىڭكى ئەزاسىنى ئېلىپ سېتىش ھارام. بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئىنساننىڭكى، بىر ئىنساننىڭ بۆرىكىنى ساتىمەن، ئۇنى ساتىمەن دېيىشنىڭكى ئۆزى، مەن توڭگۇزنىڭ گۆشىنى ساتىمەن، ھاراق ساتىمەن، مەن ئوغرىلىق قىلىمەن دېگەنلىدەك بىر ئىش. ھەم بۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئىنسان، بىر مۆمىن، مۇسۇلمان بولغان ئادەمگە نىسبەتەن ئاغزىدىن چىقىشنىڭكى ئۆزى لايىق ئەمەس. بىر ئادەم قوپۇپ كىچىككىنە بىر قىيىنچىلىقنى چىدىيالماي، ئەمدى بۇ ساتالمىسىمۇ، ئەگەر ساتىمەن دەپ ئاشۇنداق چىقىرىشنىڭ ئۆزى تۈپتىن خاتا. ئۇنىڭغا ھەيران قېلىپ، ئۇنى ئاپىرىپ يېيىشنىڭكى ئۆزى يايغۇچ ئادەمنىڭ ئۆزىمۇ خاتالىق ئۆتكەزگەن بولىدۇ. بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئىنساننىڭكى قايسى بىر ئەزاسى بولسۇن، قانداق بىر ئەزانىڭكى ئۆزى بۇ ھارام، بۇ مۇقەددەس ئىنساننىڭكى ئەزالىرى. ئەگەر ھالال دەپ قويغان بولسا، ئىنسان ئىنسان بولۇپچۇ قالمايدىغان گەپ. ئىسلام دىنىمىزدا ھارام قىلىشنىڭ سەۋەبىچۇ شۇ. ھەر قانداق بىر ئەزانى سېتىش ۋە ئۇنىڭدىن پايدىلىنىش تۈپتىن ھارام. بۇ ئارقىلىق تاپقان پۇلنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە ھالال ئەمەس. ھالال يول قاۋۇ، ئۇ ئادەم يەنە ئىشلەيدۇ، تىجارەت قىلىدۇ ياكى ئاتا-ئانىسىدىن مىراس قېلىپ قالىدۇ ياكى ھەدىيە قىلىنىدۇ. مانا مۇشۇ يول ئارقىلىق ئەنە ئىشلەشنىڭ تۈرى جىق. مانا زاۋۇت قۇرۇپ ئىشلەمدۇ، دېھقانچىلىق قىلىپ، چارۋا، بۇ ئارقىلىق تاپقان پۇلنىڭكى ئۆزى، ئۆزى ھەرىكەت قىلىپ، ھالال يول بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تاپقان پۇل ھالال بولىدۇ. ئۇنىڭدىن باشقا تاپقان پۇلنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ ھارام. بۇنىڭدىچۇ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. بۇنى تۆبە قىلىمەن دېگەن بولسا، مۇشۇنداق ھاراق ئېلىپ سېتىپتۇ. يەنى بۇنى ھەممىنىچۇ ئەگەر ئۇ ئادەم ھاراقتىن مانچىلىك نېمە بار، مانچىلىك نەرسە ئالغانتىم دەپ ئۆزىنى تەخمىن بولسىمۇ قىلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پايدا مانچە چىققانتى، بۇنى ھاراقتىن ئېلىنغان پايدا، بۇ مانچىلىكتى دەپ تەخمىن قىلىپ، ئارقا بۇنىچۇ باشقا غەيرىي مىسكىنلەرگە بېرىۋېتىش كېرەك. ساۋابمۇ ئەمەس، ھېچقانداق نەرسە قىلماستىنلا، يا بىر يەرگە ۋاسىتە ئارقىلىق بېرىۋېتىپ، ئاندىن كېيىنچۇ تۆۋە قىلىش كېرەك. ئۇ تۆۋە قىلدىم دەپ بىر يەرگە ئۇ ئىشنى دەرھال توختىتىپ ئاپىرىپ، شۈككە تۇتۇۋالغانلىقنىڭ ئۆزى تۆۋە بولمايدۇ. ئۇ تۆۋە ئەمەس، ئۇ ئالدامچى ئۇ. ئالدامچى بولغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز مانا بۇنداق بىر ھاراق بولامدۇ، مەيلى ئەپيۈن بولامدۇ، مەيلى ئاق بولامدۇ، قانداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى ئاشۇنداق قىلىپ قالغاندىكەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاش ھاراق ئۈستىدە دېگەن، ئاش 10 تۈرلۈك ئېت دېگەن مەلئۇن ئىنسان، بۇ ئاق سېتىپ ئادەمنىڭ ھەممىسى شۇ ئىشنى قىلغان، شۇمۇ مەلئۇن. شۇمۇ ئوخشاش بىر ھارام ئىشنى قىلغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا بۇنداق بىر ئىشلارنىڭكى ئۆزىگە بۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئەمدى بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچىلىك بولسۇن، ئىنشائاللا. ۋە يەنە بىر قېتىم كۆرۈشكۈچە ھەر بىرلىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.